ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد دېگەن نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەكتۇر. بۇ جىنايى قىلمىشلىرىغا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. بۇ قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۇ قېتىمقى سۆھبەت پروگراممىمىزدا يەنە ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك جامائەت ئەربابى ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنى تەكلىپ قىلدۇق. ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت ئېيتىمەن، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىزدا، يەنى ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، ۋەتىنىمىزدە خىتايغا قارشى ھەرىكەتلەر، بۇ تاجاۋۇزچىلىق، خىتاينىڭ ئىشغالىغا، تاجاۋۇزچىغا قارشى بولغان ھەرىكەتلەر كۈندىن-كۈنگە كۈچىيىپ مېڭىۋاتىدۇ. بېسىم قانچە كۈچەيگەنسېرى، زۇلۇم قانچە كۈچەيگەنسېرى خەلقىمىزنىڭ ئۇنىڭغا بولغان قارشىلىق بىلدۈرۈشى ھەم ئارقىمۇئارقىدىن كۈچىيىپ مېڭىۋاتىدۇ. بۈگۈن ئىنشائاللا سۆھبەت تېمىمىزدا يەكەندە يۈز بەرگەن، يەنى 30-نويابىر كۈنى ۋە يەكەندە يۈز بەرگەن بۇ قانلىق ۋەقەدە پىدائىيلىرىمىز، قېرىنداشلىرىمىز، يەنى 11 نەپەر قېرىندىشىمىز، يەنى ھازىرقى مەلۇماتلارغا خىتاي، ئەلۋەتتە، ھېچقانداق مەلۇماتلارنى قامال قىلىپ ئېلان قىلمىدى بۇنىڭ تەپسىلاتلىرىنى. نېمە ئۈچۈن يۈز بەرگەنلىكى، بۇ شەكىلدە ھېچقانداق كەڭرى بىر مەلۇمات قولىمىزدا يوق. ئەمما قولىمىزغا تەگكەن، بىلگەن نەرسىلىرىمىز ھازىرغىچە خىتاي تەرىپىدىن تۆت ئادەمنىڭكى ئۆلگەنلىكى، 14 ئادەمنىڭ يارىلانغانلىقى، ئەمما ھۇجۇم قىلغان 11 نەپەر قېرىنداشلىرىمىز شۇ خىتايلار تەرىپىدىن ئېتىپ ئۆلتۈرۈلگەنلىكىدىن ئىبارەت بىر رېئاللىق ئالدىمىزدا تۇرۇپتۇ. بىز مۇشۇ ئەھۋالنى چۆرىدىگەن ھالەتتە بۈگۈنكى سۆھبىتىمىزنى ئىنشائاللا ئېلىپ بارىمىز. يەنى قېرىنداشلار، بىز شۇ ۋەتىنىمىزدىكى ئومۇمىي ھەرىكەتلەرگە، بولۇپمۇ بۈگۈن يەكەن ماۋزۇسىدا توختالغانلىقىمىز ئۈچۈن، يەكەندىكى بولۇپ ئۆتكەن خىتايغا قارشى ھەرىكەتلەرگە قاراپ باقىدىغان بولساق، مۇشۇ قىسقىغىنە، مۇشۇ ئۆتۈپ كەتكەن 5 يىل ئىچىدىكى تارىخىمىزغا قارىساق، بىر قىسقارتىپ ئۆتۈش كېرەك. چۈنكى مۇشۇ ئەڭ ئاخىرقى 30-نويابىردىكى ۋەقەمۇ خىتاي شەرقىي تۈركىستاندا باشلاتقان، يەنى قاتتىق زەربە بېرىش، تېررورلۇققا ئۇ بۇ دېگەندەك ئاتالمىش بۇ نەرسىلەرگە زەربە بېرىمىز دەپ، 6 ئايلىق ئېغىر زەربە بېرىش پائالىيىتىنى قانات يايدۇرۇپ، 6 ئايلىق بىز ماندا-ماندا ئىشنى قىلدۇق دەپ ئۆزىنىڭكى تەشۋىقاتىنى قىلىپ، 3 كۈندىن كېيىن بۇ ۋەقە يەنە يۈز بەرگەن، يەكەندىكى ۋەقە. شۇنىڭ ئۈچۈن بۇ بۈگۈنكى 5 يىل، يەنى ئەڭ ئاخىرقى 5 يىلدا يەكەندە يۈز بەرگەن، يۈز بېرىپ ئۆتكەن ۋەقەلەرنى قىسقىچە قىلىپلا سۆزلەپ ئۆتىمەن مەن بۇ يەردە. 2009-يىلى 10-ئىيۇل كۈنى، 2009-يىلى 10-ئىيۇل، بۇ كۈنى ھەم بىر تۈركۈم ياشلار ئۈرۈمچىدە يۈز بەرگەن 5-ئىيۇل، يەنى ئۈرۈمچى ۋەقەسى، 5-ئىيۇل كۈنى يۈز بەردى، يەنى 5 كۈندىن كېيىنگە توغرا كېلىدۇ بۇ. بۇ يەردە بىر تۈركۈم ياشلار شۇ ئۈرۈمچىدىكى نامايىشنى قوللاپ، يەكەندە نامايىش ئۆتكۈزۈشكە ھازىرلىق قىلىۋاتقان چاغدا، خىتاي ساقچىلىرى تەرىپىدىن بۇ يەردە ئۇشتۇمتۇت قورشىلىپ، ئىككى تەرەپ ئارىسىدا توقۇنۇش كەپ چىقىپ، ئاز دېگەندە ئىككى كىشى ئۆلگەنلىكى مەلۇم. بۇ ۋەقەنىڭ بولغانلىقى شۇ يەكەندىكى گۈلباغ ساقچىخانىسىنىڭ باشلىقى ۋاڭ پو تەرىپىدىن دەلىللەنگەن بىر ۋەقە بۇمۇ. ئاندىن 2010-يىلى 24-فېۋرال كۈنى يەنە يەكەن گۈلباغ يېزا بازىرىدا پىچاقلىق ھۇجۇم يۈز بېرىپ، بىر خىتاي كۆچمەن ئۆلتۈرۈلگەن، ئۆلگەن بۇ ۋەقەدە، بىر قانچىسى يارىلانغان بولغان. ھۇجۇمچى ئوبۇلقاسىم ئۆمەر بولسا، شۇ يىل يەنە 4-ئاينىڭ 6-كۈنى خىتاي ئاچقان سوت تەرىپىدىن ئۆلۈمگە بۇيرۇلۇپ، شۇ كۈنىلا ئىجرا قىلىپ، ئۆلۈم جازاسى بىلەن شېھىت قىلىندى. بۇ 2013-يىل 9-ئاينىڭ 26-كۈنى. بۇ كۈنى يەكەندە ئودانلىق ۋەقەسى يۈز بەرگەن بولۇپ، ۋەقەدە بومبا ياساۋاتقانلىقى ئىلگىرى سۈرۈلگەن بىر تۈركۈم ياشلار يەكەن ئودانلىق يېزىسىدىن قەشقەرگە قاراپ يولغا چىققان. مۇشۇ ۋاقتىدا كېچىدە يول ئۈستىدە قورشاۋغا ئېلىنىپ، پىدائىيلاردىن ئۈچ كىشى نەق مەيداندا ئېتىپ شېھىت قىلىنغان ۋە ئۈچ كىشى قېچىپ كەتكەن ئەمدى شۇ ۋەقەدە. بۇ بىر ۋەقەلىك. ئەمدى 2013-يىلى 9-ئاينىڭ 26-كۈنى، 2013-يىلى 30-سېنتەبىر كۈنى، يەنە بىرسى ئۇدانلىق ۋەقەسىدىن ئامان قالغان ئۈچ نەپەر، يۇقىرىدا ئۈچ قېچىپ كەتتى دېدۇق. 30-سېنتەبىر كۈنى بولسا ئۇدانلىق ۋەقەسىدىن ئامان قالغان شۇ ئۈچ نەپەر پىدائىي راۋا ئۆستەڭ كەنتىدە قورشاۋغا ئېلىنغان. ئۇلارمۇ تەسلىم بولۇشنى رەت قىلىپ، يەرلىك قوراللىق خىتايلار بىلەن، ساقچىلار بىلەن ئوتتۇرىسىدىكى ھۇجۇمدا نەق مەيداندا ئېتىلىپ، شېھىت قىلىنغان بولدى. 2013-يىلى 11-ئۆكتەبىر كۈنى يەنە ئۇدانلىق ۋەقەسىگە چېتىشلىق گۇماندارلاردىن ئىككى نەپىرى يېڭى ئۆستەڭ كەنتىدە بىر ئۆيدە قورشاۋغا ئېلىنغان. خىتاي ساقچىلىرى پىدائىيلار بىلەن بىرلىكتە ئۇلارغا ئورۇن بەرگەن بىر ئائىلە كىشىلىرىنى ئوققا تۇتۇپ، ھەممىسىنى، شۇ ھۇجۇمدا ھەممىسى شېھىت قىلىنغان بولغان. 2013-يىلى 15-ئۆكتەبىر كۈنى يەكەننىڭ مىشا يېزىسىدىكى بىر مەسچىتتە ۋەقە چىققان. ۋەقەدە مىشا. ھە، مىشا. بۇ ۋەقەدە يەنە 7 ياشلىق بالىسىنى مەسچىتكە ئېلىپ كىرگەن، مەسچىتكە ئېلىپ كېتىۋاتقان بىر كىشى بىلەن مەسچىتنى بېقىۋاتقان خادىملار ئارىسىدا سۈركىلىش مەيدانغا كېلىپ، مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن كەلگەن، مەسچىت قورۇسىغا يېتىپ كەلگەن شۇ ساقچىلار خادىملار بىلەن شۇ ساقچىلار ئۆزى بىلەن گەپ تالاشقان شۇ كىشىنى نەق مەيداندا ئېتىۋەتكەن ھەم بۇ يەردە. 2013-يىلى 12-ئاينىڭ 30-كۈنى بولسا ئوسمان بارات قاتارلىق توققۇز نەپەر پىدائىي يەكەن ناھىيەلىك ساقچى ئىدارىسىگە بومبىلىق ھۇجۇم قىلىپ، خىتاي تەرەپكە زەربە بېرىشكە مۇۋەپپەق بولالمىغان بولسىمۇ، خىتاي ساقچىلىرى بىلەن پىدائىيلاردىن، خىتاي ساقچىلىرى پىدائىيلاردىن شۇ ھۇجۇمدا سەككىز نەپىرىنى ئېتىپ ئۆلتۈرگەن، بىر نەپىرىنى ئەسىر ئالغان. 2014-يىلى 5-ئاينىڭ 23-كۈنى، بۇ كۈنى يەنە يەكەندە سائەتلىك بومبا ۋەقەسى يۈز بېرىپ، بىر گۇرۇپپا پىدائىيلار يەكەن ناھىيەلىك ساقچى ئىدارىسى، قوراللىق قىسىم، ناھىيەلىك ھۆكۈمەت ۋە ناھىيەلىك پارتكوم دېگەندەك، باشلانغۇچ مەكتەپ دېگەندەك قاتارلىق جايلارغا، يەنى بەش ئورۇنغا سائەتلىك بومبا قويغان. ساقچى ئىدارىسى يېنىغا قويۇلغان بومبا پارتلاپ، بىر قانچە نەپەر ساقچى يارىلانغان. ساقچى ئاپتوموبىللىرى زەخمىگە ئۇچرىغاندىن كېيىن، ساقچىلار ھەرىكەتكە ئۆتۈپ، قالغان تۆت ئورۇندىكى بومبىنى يىغىۋالغان. تەسىرسىزلەشتۈرگەن يەنى. 2014-يىلى، ئەمدى 2014-يىلدىكى كەلسەك، 7-ئاينىڭ 18-كۈنى يەكەننىڭ بەشكەنت يېزىسىدا ساقچىلارنىڭ ئۆي ئاختۇرۇشى داۋامىدا ۋەقە چىقىپ، ۋەقەدە ئۆي ئاختۇرۇش، يەنى ئۆي ئىگىسى قورۇسىغا تامدىن ئاتلاپ كىرگەن خىتاي ساقچىلىرىدىن ئىككى نەپىرىنى پىچاق تىقىپ، بوغۇزلىۋەتكەن. بۇ يەردە بىز بۇ ۋەقە ھەققىدىمۇ سۆھبەت ئۆتكۈزگەن ھۆرمەتلىك ئابدۇقادىر ئاكام بىلەن. نەق مەيدانغا ياردەمگە كەلگەن خىتاي قوراللىق كۈچلىرى ۋەقە يۈز بەرگەن ئۆينى قورشاۋغا ئالغاندا، ئائىلە ئەزالىرى خىتاي ساقچىلىرىغا بىرلىكتە ھەممىسى قارشى چىقىپ، ئاخىرىدا خىتاي ساقچىلىرى ئائىلىدىكى تا 7 ياشلىق بالىدىن تارتىپ 72 ياشلىق بوۋاينىمۇ ھەممىسىنى قوشۇپ، ئوققا تۇتۇپ، ھەممىسىنىڭ جېنىغا زامىن بولدى بۇ ۋەقەدىمۇ. ئەمدى 2014-يىلى 7-ئاينىڭ 28-كۈنىدىكى ۋەقەگە كەلسەك، نۇرمەمەت ساۋۇت باشچىلىقىدىكى يۈزلەرچە كىشى خىتاي تاجاۋۇزچىلىقىغا قارشى ئىسيان كۆتۈرۈپ، خىتاي ساقچىلىرى، خادىملىرى ۋە كۆچمەنلىرىگە ھۇجۇم قىلغان ئىسيان قانلىق شەكىلدە باستۇرۇلغان. ئىسياندا ئۆلگەن ئادەملەرنىڭ سانى ۋە جەريانى ھەققىدە ئوخشىمىغان مەلۇماتلار مەۋجۇت. بۇ 28-، بۇ ئېلىشقۇ بازىرىدىكى ۋەقە دەپمۇ ئاتىلىدۇ. نەچچە مىڭلىغان ئىنساننى قۇرۇتۇۋەتكەنلىكى، ھەتتا شۇ خەۋەرلەر مەۋجۇت ئەمدى. خىتاي بۇ يەردە ۋەقەدە ئۇيغۇرلار تەرىپىدىن 59 كىشى نەق مەيداندا ئېتىپ ئۆلتۈرۈلگەنلىكىنى، يەنى خىتاي تەرىپىدىن 59 بۇ ئىسيانچىنى ئۆلتۈردۇق دەپ ئېلان قىلىنغان خىتاينىڭكى مەلۇماتى ئەمدى بۇ. 2014-يىلى 11-ئاينىڭ 30-كۈنى 11 نەپەر پىدائىي، يەنى بۈگۈن سۆھبەت ئۆتكۈزمەكچى بولغان، يەنى 11-ئاينىڭ 30-كۈنى 11 نەپەر پىدائىي قېرىنداشلىرىمىز خىتاي تەرىپىدىن شېھىت قىلىندى دېدۇق. بۇ ئەڭ ئاخىرقى ۋەقە مانا بۇ. تۆت نەپەر خىتاي كۆچمەن ئۆلتۈرۈلۈپ، يەنى ئاپتوموبىل بىلەن دەسسەپ ياكى پىچاق يەپ ئۆلگەن ھەمدە بۇ بۈگۈنكى 30-نويابىردىكى ۋەقەدە. قالغان ئەمدى 11 نەپەر قېرىندىشىمىز نەق مەيداندا ئېتىۋېتىلدى. دېمەك، 5 يىل ئىچىدە، مۇشۇ قىسقىغىنە 5 يىل ئىچىدە پەقەتلا ۋەتىنىمىزنىڭ يەكەندە يۈز بەرگەن ۋەقەگە قارايدىغان بولساقمۇ، ناھايىتى چوڭ بىر يۈكسىلىشنى كۆرۈۋالالايمىز بۇ يەردە. دېمەك، يەنى خىتايغا بولغان ھۇجۇم، ھۆرمەتلىك ئابدۇقادىر ئاكا، قارشىلىق، يەنى زۇلۇمغا بولغان بۇ قارشىلىق مۇشۇنداق كۈچىيىپ، كۈندىن-كۈن كۈچىيىپ مېڭىۋاتىدۇ. بۇنىڭ مەيلى نەتىجىسى كۆرۈنەرلىك بولسۇن ياكى بولمىسۇن، ئاز بولسۇن، كۆپ بولسۇن، بولۇۋاتىدۇ. ئەمدى مۇشۇ شەكىلدە يۈكسىلىشىنىڭ سەۋەبى ۋەقە ۋە بىزنىڭكى چوڭ بىر نەتىجىلەرنى قولغا كەلتۈرەلمىسەكمۇ، خەلقىمىز يەنە بۇ شەكىلدە كۈچىيىپ، زۇلۇمغا قارشى داۋاملاشتۇرۇشى بۇ ھەرىكەتلەرنى. مۇشۇ ھەقتە توختالغان بولساق، سىزنىڭ بىر پىكىرلىرىنى ئالساق مۇشۇندا. السلام عليكم ورحمة الله وبركاته. ئەسسالام. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. ئالدى بىلەن ئاللاغا ھەمد ئېيتىش، ھەمد ئېيتىش. مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئەھلى تابىئاتلارغا دۇرۇت ۋە سالام يوللاش بىلەن بىرگە، بۇ يولدا تارىختىن بېرى ئىسسىق قېنى ۋە جېنى بىلەن شېھىت كەتكەن بارلىق قېرىنداشلىرىمىزغا ئاللانىڭ مەغپىرەت ۋە رەھمىتىنى ۋە ھايات قالغانلارغا ئاللانىڭ سەبرى تاقەت بېرىشىنى، ئۇ ئائىلىگە خەير بەرىكەت ۋە ئامانلىق ئاتا قىلىشىنى ئاللادىن تىلەيمەن. جۈملىدىن شەرقىي تۈركىستاندا خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىگە، بۇ ئاللانىڭ دۈشمىنىگە، بۇ تاجاۋۇزچىغا قارشى ھەققانىي يولدا شېھىت كەتكەن بارلىق قېرىنداشلىرىمغا ئاللانىڭ مەغپىرەت ۋە رەھمەت قىلىشىنى، ئۇنىڭ ئەھلى تاۋابىئاتلارغا ئاللانىڭچۇ سەبرى تاقەت ئاتا قىلىشىنى، كۈچ قۇۋۋەت ئاتا قىلىشىنى، جاسارەت ئاتا قىلىشىنى، ئۇ ئائىلىگە دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەرىكىتى ۋە سائادىتىنى ئاتا قىلىشىنى ئاللادىن تىلەيمەن. جۈملىدىن 11-ئاينىڭ 30-كۈنى، يەنى 2014 يەكەندە ئېلىپ بېرىلغان بۇ جىھادىي ھەرىكەتلەرنىڭ قەھرىمانلىرىغا، قەھرىمان شېھىتلەرگە، قەھرىمان ئائىلە تاۋابىئاتلىرىغا ئاللادىن رەھمەت ۋە بەرىكەت، شىجائەت، جاسارەت ئاتا قىلىشىنى، ئۇ ئائىلىگىچۇ ئاللا تائالا خەير بەرىكەت ئاتا قىلسۇن، كۈچ قۇۋۋەت، سىدىق ساداقەت، سەمىمىيەت، تەقۋادارلىق ئاتا قىلسۇن. شۇنىڭ بىلەن بىرگە بارلىق شەرقىي تۈركىستاندىكى ھەقىقىي مۇئمىن، ھەقىقىي مۇجاھىد قېرىنداشلىرىمىزغا تەۋپىق، ھىدايەت بەرسۇن. ھەق ۋە ئادالەت يولىدا ئىتتىپاقلىشىپ، ئاللانىڭ دۈشمىنى بولغان خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىگە ئورتاق قارشى تۇرىدىغان بىر ھەققانىي روھ ئاتا قىلسۇن ئاللا پەرۋەردىگار. ئامىن. ئەمدى مەسىلىگە، مەقسەتكە كەلسەك. يەنى خىتاينىڭ باش مەقسىتى شەرقىي تۈركىستاننى يۇتۇپ كېتىش، شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بۇ ئىسىمنى يوق قىلىۋېتىش، شەرقىي تۈركىستان خەلقىدىن ئىبارەت تۈرك ئايمىقىغا، تۈرك مىللىتىگە، تۈرك ئاساسىي ئانا نۇقتىغا تەۋە بولغان ئۇيغۇر، قازاق، قىرغىز، ئۆزبېك، تاتار، تۈركمەن قاتارلىق شۇ قېرىنداشلىرىمىز بار. بۇلارنىڭ ھەممىسى ئىسلامغا ئېتىقاد قىلىدۇ. ئىسلامغا ئېتىقاد قىلالمىغان شۇ، يەنە شۇ موڭغۇل، شىۋەگە ئوخشاش شۇ، باشقا شۇ، ئۇ تارىختىن بېرى شەرقىي تۈركىستاندا ياشاپ كەلگەن خەلق بار. خىتاي بۈگۈن بۇ خەلقنى ئىنتايىن ئاز، سان جەھەتتىمۇ، كۈچ جەھەتتىمۇ ئىنتايىن ئاز كۆرسىتىپ، بۇنى دۇنياغا ئاز سانلىق مىللەتلەر دەپ قوبۇل قىلدۇرۇپ، ئاز سانلىق مىللەتلەرنىڭ ئاساسىي ھوقۇقلىرىنى بىز قوغدايمىز ۋە كاپالەتلىك ئىگە قىلىمىز. بۇلارغا بىز ياخشىلىق ۋە بىخەتەرلىك، تىنچلىق، ئامانلىق ئېلىپ كېلىمىز دەۋاتقان بۇ سەپسەتە ئاستىدا ئېلىپ بېرىلىۋاتقان بۇ زۇلۇم چېكىدىن ئاشتى ئەمدى خىتاينىڭ ئېلىپ بېرىلىۋاتقان زۇلۇم. خىتاي، بولۇپمۇ 90-يىللارنىڭ مابەينى، 90-يىلدىن كېيىن بۈگۈن 24، 25 يىل بولدى. ئېلىپ بېرىلىۋاتقان ھەرىكەتلەرنىڭ ئارقا كۆرۈنۈشى، كېلىپ چىقىشىنى تەتقىق قىلىدىغان بولسا، بۇ مىللەتنىڭ يوقالمايدىغانلىقى، بۇ مىللەتنىڭ قەد كۆتۈرۈپ تۇرىدىغانلىقى ۋە ھېچ بولمىدى دېگەن چاغدا ئۆزىنىڭ مەۋجۇدىيىتىنى ساقلاپ قالالايدىغانلىقتىن ئىبارەت بىر جاسارەتنىڭ، بىر مەنىۋى قۇۋۋەتنىڭ، مەنىۋى كۈچنىڭ بارلىقىنى تونۇپ يەتتى خىتاي. مۇشۇنداق ئەھۋال ئاستىدىمۇ بۇ ئىنسان قەلبىدىن چىققان بۇ جىنايەتچى خىتاي توختا بۇنىڭغا ئىلمىي، ئاڭلىق بىر مۇئامىلە قىلدى. بۇ مىللەتنىڭ تۇپرىقىدىن، بايلىقىدىن، ئۆزىدىن پايدىلىنىۋاتقاندىن كېيىن، بۇ مىللەتمۇ باراۋەر ياشىسۇن دېگەن يەردە ئەمەس. بۇ مىللەتنى پەقەت يەر يۈزىدىن ئىز-دېرەكسىز يوق قىلىۋېتىشتىن ئىبارەت مۇشۇچۇ قارا نىيەت، رەزىل مەقسىتىگە يېتىش ئۈچۈن قىلمىغان پسىخولوگىيە ۋە فىزىئولوگىيە ئىككى جەھەتتىنچۇ قىلمىغان، ئەتمىگەنلەر قالمىدى ئەمدى. ئەمدى بۇ يەردە روھىي جەھەتتىنمۇ، مەنىۋى جەھەتتىنمۇ خىتاينى قوبۇل قىلالايدىغان، خىتاي بىلەن بىرگە ياشىيالايدىغانچۇ روھىي پىكىر، سەپسەتە ئارقىلىق بۇ خەلقىمىزنىڭچۇ ھەممىدىن قىممەتلىك بولغان ئەقلىگە تاجاۋۇز قىلدى. توغرا. يەنى ئىسلامنىڭ بىر، نورمالدىمۇ ئىسلام ۋە ئىنسانچىلىقتىن ئىبارەت تەكلىپ بار. ئىنسان تۇغۇلۇپ يېتىشكەندىن كېيىن، يەنى بالىغ بولغاندىن كېيىن. بۇ تەكلىپ قانداق كىشىگە قويۇلىدۇ دېسە، مەيلى ئىنسانچىلىقتا، مەيلى ئىسلامچىلىقتا ئەقىل ساغلام بولغان كىشىگىچۇ تەكلىپ قىلىنىدۇ. مەسىلەن، كوممۇنىستىك پارتىيە ئەزاسىغا كىرىش ئۈچۈنمۇ ئەقلى ساغلام بولۇشى لازىم دەيدۇ. ساراڭنى قوبۇل قىلمايدۇ. ساراڭنى قوبۇل قىلمايدۇ. ئەمما كومپارتىيەگە كىردىم دېگەننىڭ ئۆزى ساراڭلىق ئەمدى ئۇ. دەل قىپقىزىل ساراڭ بولدى دېگەن گەپ ئەمدى. ئەقلىمنى تېشىغا قويۇپ قويدى. ئەقلىنى ئوغرىغا بەرگەنلىك ئەمدى بۇنى. ئەقىلنى خىتايغا گۆرۈگە قويغانلىق ياكى ئوغرىغا بەرگەنلىكتىن ئىبارەت بىر ھەقىقەت ئورتىدا ئەمدى. خوش. مۇشۇنداق قىممەتلىك بايلىق بولغانچۇ ئەقىلنى ھۇجۇم قىلىۋاتىدۇ. ئەقىلگە ھۇجۇم قىلىۋاتىدۇ خىتاي. بۇ ئەقلى بار ئىنساننىڭچۇ ھەر قاندىقىچۇ ھۇجۇم قىلىۋاتىدۇ، ھەر قاندىقىنىچۇ ئۆلتۈرۈۋاتىدۇ، ھەر قاندىقىنى قىيىن قىستاققا ئېلىۋاتىدۇ، ھەر قاندىقىنىچۇ مەۋجۇت تىرىك ياشاشقا يول قويمايۋاتىدۇ. خوش. شۇنىڭ، مۇشۇنداق بىر پەيتتە خىتاي كۈندىن كۈنگە مۇشۇ ئەقىلنى ئوغرىلاش، يەنى ئەقىلنى يۆگەش ئارقىلىق. مەسىلەن، بۇ نەدىن؟ ئەقىلنى قانداق يۆگەيدۇ دېسەڭ، 6 ياش، ھازىر ئوقۇش ئۆلچىمى 7 ياش ۋە 6 ياش ئارىلىق. شۇنداقمۇ؟ مەكتەپكىچە دېگەن. مۇشۇ ۋاقىتتىن باشلاپ ئىنساننىڭ نەدىن ۋە نەدىن كېلىپ نەگە بارىدىغانلىقى. يەنى تۇغۇلۇپ 60، 70، 100 ياشقا، 80 ياشقا چىقىشى بولغان ئارىلىقلاردا ئىنسان نەدىن كېلىپ نەگە كېتىدىغانلىقتىن ئىبارەت تۈپ ئىنساننىڭچۇ بىردىنبىر باش تارتىپ بولمايدىغان، چۈشەنمىسە بولمايدىغان، تەھلىل قىلمىسا بولمايدىغانچۇ بۈيۈك بىر مەجبۇرىيەت ۋە مەسئۇلىيىتى بار. بۇ مەسئۇلىيەتنى تامامەن يوق قىلىۋېتىۋاتىدۇ. نەدىن كېلىپ چىقىپ؟ ئەقىلنى ئوغرىلاش ئارقىلىق. تامام. 6 ياشلىق بالىغا، 6 ياشلىق بالا دېگەننىڭ ئاپئاق قەغەزگە ئوخشايدۇ. نېمە يازسا، گۈل سىزسىمۇ بولىدۇ، چىرايلىق قۇشقاچ يازسىمۇ بولىدۇ، ئايەت، ھەدىس يازسىمۇ بولىدۇ. ئۇ قەغەزنى يىرتىپ تاشلىۋەتسىمۇ بولىدۇ. ئۇ قەغەزگىچۇ تەرەت قىلسىمۇ بولىدۇ، تازىلىق قەغىزى قىلسىمۇ بولىدۇ ياكى ئۇنىڭغىچۇ خىتاينىڭ سەپسەتىسىنى يازسىمۇ بولىدۇ. ماركسىزمنىڭ خاتا، يالغان سەپسەتىسىنىچۇ يازسىمۇ بولىدۇ. ئەمما قەغەز ساپ، قەغەزدە مەسىلە يوق. ئەمما بۇ قەغەزگە يېزىلىۋاتقان، تۆكۈلۈۋاتقان نەرسىنىڭ پاكىز ۋە پاكىز ئەمەسلىك مەسىلىسى، بۇ مۇھىم مەسىلە. مۇشۇنداق پاكىز قەلبكە قانداق قىلدى دېگەن چاغنىڭىزدا، ئىنساننىڭ كېلىپ چىقىشى توغرىسىدا شۇ مايمۇندىن بولدى دېگەن. مۇشۇنچىلا بۈگۈن ئىنسانلار مارس توغرىسىدا تەتقىق قىلىپ ئېلىپ بېرىۋاتىدۇ ئالىملار. قۇيرۇقلۇق يۇلتۇزغا بۇ قېتىم نېمە قويۇپ بەردى؟ ئالەم كېمىسى قويۇپ بەردى. ئۇ چۈشتى، قوندى دېدى. مۇشۇنداق بىر ئالەم، ئالەمدىكى جىسىملار، مۇشۇنىڭ ھەممىسىنى ئارقا كۆرۈنۈشى يوق، بىكاردىن بىكار بولاپ قالدى دېگەن سەپسەتە قىپقىزىل يالغاننى شۇ بالىلارنى ئۆگىتىۋاتىدۇ. يەنى بالىلارنىچۇ ئازدۇرۇۋاتىدۇ، قايمۇقتۇرۇۋاتىدۇ. بۇ يەردىكى مۇشۇ مەسىلىنى، مۇشۇ ئىدىيەنى قوبۇل قىلغانلارچۇ قانداق قىلغانلار؟ خىتايغا قارشى تۇرماقلىق. مۇشۇ سەپسەتىنى، يالغاننى، كىزبىنى، زۇلۇمنى، ئادالەتسىزلىكنى، بۇ تەڭسىزلىكنى تەشەببۇس قىلىدىغان بۇ سەپسەتىنى قوبۇل قىلغان كىشىلەر بۈگۈن قانداق قىلىۋاتىدۇ؟ خىتايغا قارشى تۇرمايۋاتىدۇ. ئۆتكەن نۆۋەت تايناغا يىغلاۋاتقانلار ئاشۇ دەل ئاشۇ ئەمدى. ئەقلىنى يوقاتقانلار ئەمدى. ئەقلى ئوشۇ جايىدا دېيىشكە بولمايدۇ ئەمدى. خوش. ئەمدى مۇشۇنداق بىر ئارقا كۆرۈنۈش ئەھۋال ئاستىدا ئۆزىنىڭ ئەقلىنى يوقاتمىغان، ئەقلىنى ئوغرىغا بەرمىگەن، ئەقلىنىچۇ ئىشلەتكەن ھەقىقىي مۆمىنلەر، ھەقىقىي مۇجاھىدلار ئۆزىنىڭ دۇنيادىكى ھاياتىنى ئاخىرەتنىڭ سائادىتىگە بېغىشلاشقىچۇ ھازىر بولغان ھەقىقىي مۇجاھىدلار قانداق قىلدى؟ توختاپتۇ. خىتاي بۇندا بىز تىرىك تۇرۇپ ھايۋاندىن بەتبەشىرە ياشىغاندىن كۆرە، بۈگۈن ھايات تۇرۇپ ئاللانىڭ بەندىسى تۇرۇپچۇ، خىتاينىڭ بەندىسى بولاپ ياشىغاندىن، كۇپۇرنىڭ، زۇلۇمنىڭ بەندىسى بولاپ، تاغۇتنىڭ بەندىسى بولاپ ياشىغاندىن كۆرە، بىز ھەققانىي ۋە ئادالەتتىن 100 ياشقىچە يېسەكمۇ ئىمان بىلەن كېتىپ، مەقسەت جەننەتكە كىرىش. 10 ياشقا، 15 ياشقىچە يېسەكمۇ مەقسەت جەننەتكە كىرىشتىن ئىبارەت بۇ ئالىي غايە. بۇنى قانداق قىلدى؟ زۇلۇمنى جايىڭدا توختات. كۇپرىنى جايىدا تۇرسۇن. نەدىن پەيدا بولغان بولسا، شۇ يەرگە كەتكۈزۈۋېتىمىز دېگەن بۇ ئىرادىچۇ، ھەقىقىي ئەقىل ئىگىلىرى، ھەقىقىي ۋىجدان ئىگىلىرى، ھەقىقىيچۇ زاكا ئىگىلىرى بۈگۈن بۇنىڭغىچۇ قارشى تۇرۇۋاتىدۇ. خىتاي بۇلار قانداق قىلىۋاتىدۇ دېسەڭ، بۇلارنى تېررورىست، ئەسەبىي، تىنچلىقنى بۇزغۇچى دېگەن نۇرغۇن سەپسەتە قارا تۆھمەتلەر بىلەن قارا چاپلاش ئارقىلىق بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭچۇ يەنە پسىخولوگىيە ئۇرۇش قىلىپ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ روھىگە، بۇلار ئېزىپ كەتكەنكەن، بۇلار ئەسەبىيكەن، بۇلار ساراڭكەن، بۇلار تىنچلىقنى قوللىمايدىكەن دېگەن مۇشۇ ئۇقۇمغا كەلتۈرۈپ، خەلقىمىزنىڭ ئۆزى ئارقىلىق قارشى تۇرىدىغانچۇ بۇ مەنىۋى ئاتموسفېرانى ھازىرلاپ بولدى خىتاي. ئەمدى بىز بۈگۈن بۇ پىكىرنى نېمە ئۈچۈن بۈگۈن كىشىلەر سەن ئاشۇ يەردە ئولتۇراپ تۇرۇپ گەپ قىلامسەن، ئانداق قىلامسەن، ئۇنداق قىلامسەن دەيدۇ. ئۇلىما بېيجىڭدا ئولتۇراپ تۇرۇپ، ئاپتونوم رايوندا، ئاتالمىش ئاپتونوم رايوندا ئۈرۈمچىنىڭ مەركىزىدە ئولتۇراپ تۇرۇپ، خەلققە قانداق قىلىۋاتىدۇ؟ خىتاينىڭ خاتا سەپسەتىسىنى، خاتا نەزەرىيىسىنى، خاتاچۇ پىكرىنى تارقىتىپ زەھەرلەۋاتىدۇ. ئەسلى زەھەر كىم؟ ماركس ۋە ماۋزېدۇڭدىن ئىبارەت. ۋە بۈگۈنكىچۇ خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرىنىڭچۇ بېيجىڭ داھىيلىرىدىن ئىبارەت بۇ جىنايەتچىنىڭ ئويدۇرۇپ چىققان خاتا سەپسەتىسى زەھەر ئۇ. بۈگۈن خەلقىمىز بۈگۈن قانداق قىلىۋاتىدۇ دېسە، بىزنىڭ دەۋاتقانلىقىمىزنى، ئاللانىڭ ئايىتىنى، پەيغەمبەرنىڭ سۆزىنى، بۇ ئاپئوچۇق سىراج بولغان نۇرنى، ئادالەتنى، ھەقنى زەھەر دەپ ئاڭلىتىپ، پاساتنى، نىجاسەتنى، زۇلۇمنى، قاراڭغۇلۇقنى، ئادالەتسىزلىكنىڭ ھەممىسىنى يورۇقلۇق دەپ ئاڭلىتىۋاتىدۇ. بىزمۇ بۈگۈن بۇ يەردە ئولتۇرۇپ، بىز بۇنىڭغىچۇ پىكرىي جەھەتتىن ئىنكاس قايتۇرۇپ، خەلقىمىزنىڭچۇ ھەر بىر ئاڭلىغان قېرىندىشىمىز، ئادالەتسىز كىما، زۇلۇم كىما، زالىم كىما، تاجاۋۇز كىما، قەبىھ جىنايەتچى كىما، تىنچلىقنى بۇزۇۋاتقان كىما، ئەسەبىي كىما، بۇنى تونۇپ، ئۆزىنىڭ كىملىكىنى، كىمگە قارشى ھەرىكەت قىلىۋاتقانلىقىنى، بۇ ھەرىكەتنىڭچۇ ئارقا پەردىسىنىڭ، ئارقا كۆرۈنۈشىنىڭ بۇ ئىنسانغا قانداق سائادەتنى، قانداق پاجىئەنى ئېلىپ كېلىدىغانلىقتىن ئىبارەت بۇ ھەقىقەتنى تونۇش ئارقىلىق خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىگە توغرا شەكىلدە قارشى تۇرىدىغان بىر پىكرىي، مەنىۋى روھ، ئاتموسفېرا بەرپا قىلىشتىن ئىبارەت بىزنىڭ مەسئۇلىيىتىمىز بۇ، مەجبۇرىيىتىمىز بۇ. قورالنى بىز مۇشۇ ئىدىيەنىڭ ئۈستىگە ئېلىپ، مۇشۇ ئىدىيە ئاستىدا شۇ قانداق قىلىمىز؟ دۈشمەنگە قارىتا ئاتىمىز. قورال ئېلىشتىن مەقسىتىمىز بۇ. خوش. قورال ئېلىشتىن ئىلگىرى توغرا ئىدىيە، توغرا پىكىر، توغرىچۇ مەنىۋى روھنىچۇ، مەنىۋى ئاتموسفېرانى بىز شۇ شەكىللەندۈرۈشىمىز كېرەك. بۇ نېمە بىلەن كېلىدۇ؟ ئىككى نەرسە بىلەن كېلىدۇ. بىرى ئوقۇش بىلەن، يەنە بىرىچۇ ئوقۇشنى يەتكۈزۈش بىلەن كېلىدۇ. شۇڭا بۈگۈن خىتاي قانداق قىلىۋاتىدۇ؟ بۈگۈن دۇنيادا خىتاينىڭ جىنايەتچى ئىكەنلىكىنى، بۇنىڭ خاتا قىلىۋاتقانلىقىنى، خاتا، جىنايەت ئىشلەۋاتقانلىقىنى، شەرقىي تۈركىستان خەلقىنى يوق قىلىۋېتىشتىن ئىبارەت بۇ جىنايى قىلمىشنى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقانلىقىنى دۇنيا ھەممىسى بىلىپ بولدى. بىلىپ بولام، ھەققانىي بىر سۆزنى، ھەققانىي بىر كەلىمىنى، ھەققانىي ئۆزىنىڭ مەيدانىنى خىتايغا قارىتا دېمەيۋاتىدۇ. مەيلى ئامېرىكا بولسۇن، مەيلى ياۋروپا بولسۇن، مەيلى ئىسلام دۆلەتلىرى بولسۇن، مەيلى ئىنسانلىق دۆلەتلىرى بولسۇن، بۇ ھەققانىي سۆزنى دېمەيۋاتىدۇ. نېمە ئۈچۈن؟ مەنپەئەت. ھە، مەنپەئەت ۋە ئۇنىڭ كۈچىدىن قورقۇۋاتىدۇ. بىزچۇ؟ بىز بۈگۈن دۇنيادىكى بارلىق مەنپەئەتتىن ۋاز كېچىپ تۇرۇپ، قانداق قىلىۋاتىمىز؟ خىتايدىن ئىبارەت بۇ نىجىسقا، بۇ ھايۋانغا، بۇ ئىپلاسقا، بۇ رەزىل مەخلۇققىچۇ ئۆزىمىزنىڭ ساغلام، ھەقىقىي مۇجاھىد، مۇئمىن ئىكەنلىكىمىزنى ئىسپاتلاپ، جەننەتكە كىرىشتىن ئىبارەت بۇ ئۇلۇغۋار غايە ئۈچۈنچۇ بارلىقىمىزدىن ۋاز كېچىۋاتىمىز. بۇ ھەقىقەت بۇ. خىتاي نېمە دەۋاتىدۇ؟ بۇنىڭ كاللىسىنى ئېزىپ قاپتۇ. بۇ ئەسەبىي. قايسى راستلا ھېچ كۈچى يەتمەيدىغان نەرسىگە ئۆيلەپ كېتىپ قالغانلىقىدا، كىشىلەر كۆركىتىپ تۇرۇپ، ئۆزىمۇ ئانداق تەلىقىپ تۇرۇپ، بۇ بىزگە كۈچى يەتمىسە، بۇ نېمىشقا قارشى تۇردى بۇ؟ دەپ بۇ ئىسلام رادىكاللىرىدىن دەيدۇ، رادىكال دەيدۇ، ئاتالمىش نەئۇزۇبىللا. ئەسەبىي كۈچلەر. ئەسەبىي كۈچ دەپ بىزگە قارا چاپلاپ، ئاندىن ئۆزىنىڭ ئاۋەتىگە جىنايى قىلمىشلىرىنى يۆگەۋاتىدۇ. ئەسەبىيلىكنى كىم كەلتۈرۈپ چىقاردى؟ كىم ئۇ ئەسەبىي دېگەن؟ بىز دېدۇق نەچچە قېتىم، سېنىڭ يۇرتۇڭ بىز چىقىرىپ ئاشۇنداق قىلساقچۇ؟ ھازىر پۈتۈن دېھقانلارنى سەنئەت، ئەسەبىيلىككە قارشى سەنئەت ئەمدى پۈتكۈل دېھقاننى يەنە ئارتىس قىلىۋەرسە دەيدۇ. يېزا يېزىغا بېرىپ، شۇ ئارتىس. پۈتۈنلەي دىننى ھاقارەتلەيدىغان نەرسە ئېيتىۋاتامدۇ ھەممىسى. سەن پۈتكۈل يەردە پەيغەمبەرنى، كىتابنى، ھەققانىيەت ۋە ئادالەتنى، نېمە قىلىۋاتىسەن؟ قارىلاۋاتىسەن. ئۇيغۇر خەلقى دېگەن ئۇلارنىڭ دېيىشى بويىچە، تا تۇغۇلغاندىن تارتىپ، ئايىغى چىققاندىن تارتىپ ناخشا ئۇسسۇلغا ئامراق، ناخشا ئۇسسۇل مىللىتىمىش. ھە، ئاشۇنداق تونۇتۇپ، بۇ شەكىلدە بۈگۈن، خەلقىمىزنىڭ پسىخولوگىيىسىنى، روھىي، مەنىۋى، پىكرىنى بۇلغاپ، ۋەيران قىلىۋېتىپ بارىدۇ. ئەمدى ئۆزىنىڭ ئانىنىڭ قورسىقىدىكى بالىنى ئۆلتۈرۈۋەتسەڭ. بۈگۈن يەر يۈزىدە بۇنداق بىر تۈزۈم يوق. مەن چۈشەندۈرەلمەيۋاتىمىز دۇنيادا. بۇ دۇنيادا بۈگۈن تەييىپ ئەردوغان ئەڭ ئاز ئۈچنى تۇغۇڭلار دېدى. دەپ تۇرسا، ئاشۇنىڭ خاپا بولاۋاتىدۇ. بۇ ئىختىيارىي ھالدىچۇ قانداق قىلغىلىق؟ ئۆزىنىڭچۇ؟ نېمىنى، ئۆزىنىڭ كۆپ تۇغۇشنى، كۆپ ئەۋلادلىق بولۇشتىن ئىبارەت بۇ نەرسىنىچۇ نېمە قىلغىلىق؟ ۋاز كېچىگىلىك. سەنمۇ، بىڭسىڭ شۇنداق قىل. خەقنى ئۇرۇپ، ئۆيگە ئۆچۈرۈپ، قاراڭغۇ سولاپ قىلماي. ئەمدى بىر ئادەم بىزنىڭچۇ بىر مىللەتنى ئەكس ئەتتۈرىدىغان، بىر خەلقنى ئەكس ئەتتۈرىدىغان باش كىيىم دوپپىمىزنى كىيەلمىسەك، ئۇيغۇرنى ئېتىراپ قىلىمىز دەيسىز، ئۇيغۇر دەپ. ئەمما ئۇيغۇرنىڭ دوپپىسىنى ئېتىراپ قىلمىساڭ، ئۇيغۇر خەلقى ساڭا ئوخشاش ناكوس ئەمەس، ساقال قويدى، ساقالنى تېخى ئېتىراپ قىلمىساڭ، ئۇيغۇر خەلقى، شەرقىي تۈركىستان خەلقى مۇسۇلمان ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىدۇ. ئىسلامىي كىيىم بويىچە ياسىيالمىسا؟ ھە، ئۇيغۇر خەلقىنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ 32 ھەرپتىن تەركىب تاپقانچۇ ئۆزىنىڭ يېزىقى بار. تىلىنى ئۇيۇشتۇرغان. بۇ سېنىڭ يېزىقىڭنىڭ چېكى يوق ئەينى. بۇ مەدەنىيەتلىك، ئىلغار بىر يېزىقنى ئەمەلدىن قالدۇرۇپ، مەدەنىيەتسىز، قالاق، جاھىلىيەت دەۋرىدىكىچۇ خىتاي يېزىقىغىچۇ بىزنى مەجبۇرلىساڭ. بىز ئۇرۇق-تۇغقانلارنىڭ ئۆيلىرىمىزگە بېرىپ، ھېيتلاپ، ئولتۇرۇپ، بىر چاي-پاي ئىچىپ كېلىمىز. بۇنىڭغا تېخى بارغىلى قويمىساڭ، يول يولىغا قۇلۇپ سېلىپ، دەرۋازا تاقاپ، دەرۋازا بېكىتىپ، بازارغا تېخى بارالمىساق. شۇڭا دېدىم، ھەي! مەن ما خىتايچىنى راۋان بىلمەيمەن. خىتايچىنى بىلسەم، خىتاي خەلقىگە مۇشۇنداق قىلسا، سېنىڭ ھەر بىر كوچاڭغا دەرۋازا بېكىتىپ، قۇلۇپ سالسا، بازارغا بارساڭ، سوراپ بارساڭ، دوختۇرخانىغا بارساڭ، سوراپ بارساڭ، ئۇرۇق-تۇغقاننىڭكىگە بارساڭ، سوراپ بارساڭ، ھە؟ ئۇخلىماقچى بولساڭ، سوراپ ئۇخلىساڭ، ئۆيدىكىلەر بىلەن خوتۇن بالا-چاقا بىر يەردە، ئەر-خوتۇن بىر يەردە بولماقچى، سەندىن سورىسا، بۇ قانداق بولىدۇ؟ بۇنىڭغا سەن قارشى تۇرماي ياشامسەن؟ سەن ئىنسانمۇ يا مەخلۇقمۇ نېمە؟ دەپ سورىسام بولىدۇ. ئەمدى مۇشۇ ئەسكىلىكنىڭ ھەممىسىغا سەن قول قويۇشتۇرۇپ تۇرساڭ، تىنچلىقنى قوغدىغان بولىدىكەنمىز بىز. ۋاي، بۇ توغرا ئەمەستە دېگەن زامانلا ئەسەبىي، تېررورىست، ئاقچى كۆك دەپ قارىنى چاپلاپ ئۆلتۈرۈۋاتسا. دېمەك، بۇنداق ئۆلۈپ كېتەمدۇق يا قولىمىزغا قورال ئېلىپ، بۈگۈنكى ھەربىي سەۋىيەنىچۇ، ئۆزىمىزنىڭچۇ كەسپىگە ئايلاندۇرۇپ، بۈگۈنكى ھەربىي سەۋىيەدە قارشى تۇرامدۇق دېگەن مەسىلە، سوئال بار بۇ يەردە. بۇنى ھەل قىلىش، مۇشۇ سەۋىيەنىچۇ بىر تەرەپ قىلىش، مۇشۇ بۈگۈنكى ھەربىي سەۋىيەگە يېتىشتىن ئىبارەت، مۇشۇ ئىلىمنى ئۆگىنىش ئۈچۈن ھىجرەت قىلىپ، بۇ ئىلىمنى ئۆگىنىپ، خىتايدىن ئىبارەت بۇ ئاللانىڭ ئەڭ ئەشەددىي يەر يۈزىدىكى ئەڭ ئەشەددىي دۈشمىنىگە مۇشۇ ھەربىي، بۈگۈنكى دۇنيانىڭ ھەربىي سەۋىيەسىگە قارشى تۇرۇشىمىز كېرەك دېگەن يەردە بىز. مېنىڭ پىكرىم شۇ. ئەمدى بۇ ھەربىي سەۋىيەنى بەرپا قىلغان قېرىنداشلىرىمىزغا كەلسەك، ھە، ئىدىيەنى مۇشۇ توغرىلىساقلا بولىدۇ. خىتاينى ئۆزىنىڭ مۇئمىن مۇجاھىد ئىكەنلىكىگە ئۆزى ئىشىنىش. ھە، بۇنىڭ، خىتاينى ئاللانىڭ دۈشمىنى ئىكەنلىكى، مۇئمىنلەرنىڭ دۈشمىنى ئىكەنلىكى، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ ۋە خەلقىنىڭ دۈشمىنى ئىكەنلىكى ۋە ئىنسانلىقنىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى ئىكەنلىكىنى تونۇپ، بۇنىڭغا قارىتا ئۆزىنىڭ مۇئمىن ۋە مۇجاھىد ئىكەنلىكىگە ئىشەنگەندىن كېيىن، بۇنىڭغا قارىتا مۇئامىلە قىلىش قۇرئاندا ۋە سۈننەتتە پەيغەمبەردە شۇ كۆرسىتىپ بەردى. شۇ كۆرسىتىپ بەرگەن ئىبادەتنى شۇ يەردە بەرپا قىلىمىز دېمەكچى. شۇ يەردە شۇ يېرىگە كەلتۈرىمىز. بۇنىڭ مەناسىنى شۇ يەردە ئىپادىلەيمىز دېمەكچى. بۇنداق دېسەك نېمە دەيدۇ؟ ئۆزى گەپ قىلالماي، مىللەتچى دەيدۇ. ئەمدى بۈگۈن مۇشۇ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىلىۋاتقان بارلىق ھەرىكەتلەر مۇشۇ جىھادتىن ئىبارەت ئىسلام ئوتتۇرىدا قويغان مۇشۇ ئىبادەتنى شۇ يەردە ئەمەلىيلەشتۈرۈۋاتقانلار، شۇ يەردىچۇ يېرىگە كەلتۈرۈۋاتقانلار، جەننەتنى شۇ يەردە ئىزدەۋاتقانلار، سائادەتنى شۇ يەردە ئىزدەۋاتقانلار، شاھادەتنى شۇ يەردە ئىزدەۋاتقانلار، ئۆز دۆلىتىنى ئۆزى قۇرۇپ چىقىشتىن ئىبارەت بۇ غايىگە يېتىش ئۈچۈنچۇ شۇ يەردە ھەرىكەت قىلىۋاتقان بۇ قېرىنداشلارغا ئاللانىڭ چەكسىز مەغپىرىتى ۋە ياردىمى بولسۇن. كەڭ مەرھەمىتى، كەڭچۇ مېھرىبانلىقى، مەغپىرىتى ئۇنىڭ ئۈستىدە بولسۇن ۋە جەننەتتىن ئىبارەت بۇ ئالىي ماكاننى ئاللا تائالاچۇ ھەمەنچۇ ئۇنىڭغىچۇ كىرگۈزسۇن دېگەن ئۈمىدىمىز بار. چۈنكى بۈگۈن يۇقىرى دېدۇق يا، پۈتكۈل دۇنيا قورقۇپ گەپ قىلماقلىق يا، يەنى زالىملىقىنى بىلىپ ئالدى. بىر ھەققانىي سۆزنى بۇ شەرقىي تۈركىستانغا نۇرغۇنچۇ ئالىملار، زىيالىيلار، تەتقىقاتچىلار باردى. خىتاي بىلەن بىزنىڭ ئارىمىزنى كۆرۈپلا، ھە، بۇ باشقا بىر مىللەتكەن، خىتاي باشقا بىر مىللەتكەن. ئۇ يەرنىڭ جۇغراپىيەلىك ئورنى، شەكىللىنىشى، ئۇ يەردە يېتىشكەن خەلقنىڭ شۇ ئۆرپ-ئادەت، مەدەنىيەتلىرىنىڭ ھەممىنى تەتقىق قىلىپ، بۇ تۇپراقنىڭ خىتاينىڭ تۇپرىقى ئەمەس ئىكەنلىكىدىن ئىبارەت بىر رېئاللىقنى ئىسپاتلاپ چىقىپ بولدى. مۇشۇنداق ئەھۋال ئاستىدىمۇ بىر توغرا گەپنى قىلمايۋاتىدۇ. نېمىشقا؟ كۈچىدىن قورقۇپ. بىز نېمىشقا قورقمايۋاتىمىز؟ ھە، بىز ئاللاغا ئىشەنگەنلىكىمىز ئۈچۈن، جەننەتكە ۋە دوزاخقا ئىشەنگەنلىكىمىز ئۈچۈن. ئەگەر بىز مۇشۇ پىكىر، مۇشۇ ئىدىيەنىڭ يېتەكچىلىكىدە ھەرىكەت قىلىدىغان بولساق، پۈتكۈل دۇنيادىكى مۇجاھىدلار، ھەقىقىي مۆمىنلەر، ھەقىقىي ئىنسانلىق بۇ ھەرىكەتنى قوللايدۇ. خىتاي شۇنىڭدىن ئەنسىرەيدۇ. بۈگۈن پۈتكۈل دۇنيا مۇسۇلمانلارنىڭ ھەرىكىتىگە، مۇجاھىدلارنىڭ ھەرىكىتىگە ۋە پۈتكۈل ئىنسانلىقنىڭ ھەرىكىتىگە ئايلىنىپ كەتكەن زامان، خىتاينىڭ بۇ يەردە ئىشلىتىۋاتقان ھەربىي تېخنىكىسى، ھەربىي، سىياسىي، ئىقتىسادىي كۈچى ئىشلىمەيدۇ بۇ يەردە. توڭلايدۇ. بۈگۈن سۈرىيەدە، ئىراقتا، ئافغانىستاندا بولۇپ، تارىختا ئېلىپ بېرىلىۋاتقان مۇجاھىدلارنىڭ قەھرىمانلىق بۇ ھەرىكەتلىرىنى شەرقىي تۈركىستانغا ئېلىپ چىرىپ، شەرقىي تۈركىستانغا يېتەكلەپ، شەرقىي تۈركىستاندا باشلايدىغان بولسا، خىتاي ياشامدۇ بۇ يەردە؟ شۇڭا بىز بۈگۈن بۇ ئىدىيەنى ئازاد قىلىشىمىز كېرەك. بىز بۈگۈن خىتاينى ئەڭ سۈزۈك، ئەڭ ئېنىق، روشەن ئاللانىڭ دۈشمىنى ئىكەنلىكىگە ئىشىنىشىمىز لازىم. ئۆزىمىزنىڭ ئەڭ ساغلام، پاكىز، مۆمىن ۋە مۇجاھىد مۇسۇلمان ئىكەنلىكىمىزگە ئۆزىمىز ئىشىنىشىمىز لازىم. مۇشۇ مەسىلە ئايدىڭلاشسا بولىدۇ ئەمدى. شۇڭا بۈگۈن خىتاي، ھە، بىزنىڭ پىكرىمىزنىڭ، مۇشۇ پىكىرنىڭ ئومۇملىشىپ قېلىشىدىن ئەنسىرەيدۇ. بولاۋاتقان خاپىلىق شۇ. شۇڭا تۈركىيەدە تۇرماي، تۈركىيەدىكىنىڭ گېپىنى ئاڭلىماڭ دەيدۇ. ئۇلار مىللەتچى، ۋەتەنچى دەيدۇ. دېگەندىكىن بىزنىڭ ساغلام، ئاق كۆڭۈل مۇسۇلمان قېرىنداشلىرىمىز، ھە، راستقا ئوخشايدۇ دەپ، بۇ ئاشكارىلىندى، ئىسپاتلىندى. ھەممىمىزنىڭ قەلبىمىزدە ئاللانىڭچۇ قانچىلىك بارلىقىنى، ئاللاغا قانچىلىك ھۆرمىتىمىز ۋە ئىشەنچىمىزنىڭ بارلىقىنى رەببىمىز ناھايىتى ياخشى بىلىدۇ. ھەر بىر مۆمىن ئۆزى بىلىدۇ ئىككىنچىسى. شۇڭا بىز بۈگۈن بۇ روھنى جانلاندۇرۇۋاتقان، ھەققانىيەتنىچۇ جانلاندۇرۇۋاتقان، بۇ ھەققانىي پىكىرنى، بۇ ھەققانىي روھنى ئۆزىنىڭ قېنى بىلەنچۇ، ھاياتى بىلەن ئىسپاتلاپ بەرگەن ئۇ شەرقىي تۈركىستاندىكى ئاش مۇجاھىدلارنى، ئاش شېھىتلەرنى ئەسلىمەي تۇرالمايمىز، ئۇلارغا دۇئا ۋە سالام يوللىماي تۇرالمايمىز. ھەقىقەتەن، يەنى خىتاينىڭ ئېلىپ بېرىۋاتقان زۇلۇملىرى شۇ قەدەر دەرىجىگە بېرىپ يېتىكلىككى، بۇنىڭغا شۇ مۇجاھىدلارنىڭ شەيخى، شەيخۇل مۇجاھىدىن ئابدۇللا ئەززامنىڭكى، يەنى كاپىرلار مۇسۇلمانلارنى شۇ دەرىجىگە بېرىپ يەتتىكى، ھازىر بىز ئۇيغۇرلارغا مەسىلەنكى، تېررورىست، بۇلار تېررورچى، ئەسەبىيلەر، بۇلار قانخورلار، بۇلار دەپ، ئۆزى ئەڭ ۋەھشىي تۇرۇپ، يا خۇددى ئاشۇ قاسساپنىڭ قولىدىكى، مۇسۇلمانلارنى شۇنداق ئوخشىتىدىغۇ شەيخ ئابدۇللا ئەززام. مۇسۇلمانلار ئاشۇ بىر قاسساپنىڭ قولىغا چۈشۈپ قالغان بىر قوينى مىسالغا ئېلىپ، شۇ قوي جان چىقىدىغان ۋاقتىدا، بوينى بوغۇزىغان ۋاقتىدا تىپىرلاپ، ئۇ يەر بۇ يەرگە كىيىمىگە قان چاچراپ كېتىدىغۇ قاسساپ. قان چاچراپ كەتسە، ما قاراڭلار مانىڭ ۋەھشىيلىكىنى، مانىڭ قانخورلۇقىنى دەپ، جان ئاچچىقىدا چىقىۋاتقان، جان بېرىۋاتقان ۋاقتىدا چىقىۋاتقان قانلار ئەمدى. كىيىمىگە چاچراپ كەتكەندىكىن مانىڭ ۋەھشىيلىكىنى دەپ، ئۆلتۈرۈۋاتقان ئادەم بىر يەردە قېلىپ قېلىقلىق. بوغۇزلىنىۋاتقان، زۇلۇم كۆرۈۋاتقان ئىنسانلار تېررورچى، ئەسەبىي، ۋەھشىيلىككە ئايلىنىپ قېلىقلىق ئەمدى. بىز مۇشۇ ئۇلاغ مەسىلىسىنى، يەنى مۇشۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويدۇڭلار. ئۇلاغ مەسىلىسىنى مۇشۇ ئىنسانلىقنىڭ ئەقلىگە كىچىككىنە ھاۋالە قىلىپ قوياي. خىتاي قوينى، كالىنى، ئاتنى، ئۇلاغنى قاندا ئۆتتۈرۈۋاتىدۇ. بۇ ئىككىسىنى سېلىشتۇرساڭلار، ئىسلامدىكى ئۆتتۈرۈش ئىتتىك پىچاق بىلەن شارتتىدا بوغۇزلاش. خىتاي ئۇرۇپ ئۆتتۈرىدۇ. ئۇرۇپ ئۆلتۈرىدۇ. بوغاپ ئۆتتۈرىدۇ. قايسى ۋەھشىيلىك ئەمدى بۇنىڭ؟ بۇ نورمالدىمۇ؟ بۇ ۋەھشىيلىك ئۇقۇمىنى مۇشۇ ھۆكۈمرانلار، زالىملار تەشۋىق قىلىپ بەرگەن پېتى ئاڭلاپ قوبۇل قىلىۋاتىدۇ. بۇ يەردە ۋەھشىيلىكنىڭ ئۆزى خىتاي. خىتاينى تېررورىست دېمەيمەن. مەسىلەن، بىز نەچچە قېتىم دېدۇق. سۇ تۇتۇۋاتقان ئادەمنى ئېتىپ ئۆلتۈرۈۋەتتى خىتاي. بازاردىكى باققال، يەنى ئۆزىنىڭچۇ جېنىنى بېقىۋاتقان ئادەملەر ئۈرۈمچىدە، ھەممە ئادەم بار. بۇ دۇنيادا ھەممە يەردە نومۇس قىلىدۇ بۇنداق قىلىشتىن. ئېنى ئېتىپ ئۆتتۈرۈۋەتتى ئۆتكەن يىلى. ئۇچتۇرپاندا بىر يەردىن كەتمەن تۇتۇپ تۇرۇپ ئۆتتۈرۈۋەتكەنلىك. بۈگۈن مۇشۇ ئادەمنى تۇتۇپ بۇ خىتاي. بۇ نېمە ئىش، نېمە ئىش؟ بۇنى بىر ھەل قىلىشنىڭ پىكرى، ئۇسۇل چارىلىرىنى ئىزدەش كېرەكمۇ؟ بۇنى ئۆلتۈرۈش بىلەنچۇ چارە تېپىش كېرەك. ئۆلتۈرۈپ نېمىنى ھەل قىلدىڭ؟ ئەگەر بىز دېگەن مۇشۇ پىكىرگە خەلقىمىز بەرىبىر يا بالدۇر يا كېيىن كېلىدۇ ئىنشائاللا. دۇنيا مۇسۇلمانلىرى، دۇنيا ئىنسانلىرى كېلىدۇ. بۇ يەرگە كېلىدۇ بەرىبىر. زامان ئىچىدە كېلىدۇ بۇ. خوش. ئۇ چاغدا سەن شۇ گەپنى دېيەلەمسەن؟ سېنى بىز چىقىرىۋېتىمىز. ئەگەر مۇشۇ ئىدىيەگە كەلسە، سېنىڭ يۇرتۇڭ ئەمەس. مەسىلەن، ئىراقتىكىدەك بولسا. سۈرىيەدىكى، ئۇ ئۆزىنىڭ خەلقى ئۇ. خىتاي نەگە قېچىپ كېتە؟ خىتايدىن سوراپ باقىلى. ياكى ئىراق يا ئافغانىستاندىكىدەك يا سۈرىيەدىكىدەكچۇ. مۇشۇنداق بىر جىھادىي ھەرىكەت بولسا، مۇشۇ ھەرىكەت ئارقىلىق ساڭا قارشى تۇرساق، شەرقىي تۈركىستاندىكى تاجاۋۇزچى، ئىشغالچى، ماڭنۇر، پاسكىنا، پىس، مەينەت خىتاي نەگە قاچا؟ بۇنى ئويلاپ باقتىڭلارمۇ؟ ئويلاپ باقامسىز بۇنى؟ نەگە قاچىدۇ؟ بىزنىڭ خەلقىمىز نەگە قاچىدۇ؟ قازاقىستان، قىرغىزىستانغا. خىتاي قاچالامۇ قازاقىستان، قىرغىزىستانغا؟ كۇلىغا قاچىدۇ. چۈنكى شەرقىي تۈركىستانغا خىتاي ياشىغىنى راھەت كۆرگىنى چىقىدۇ. بىز راھەت كۆرۈۋەتمىسەك، كېتىدۇ ئۆزىنىڭ يۇرتىغا. تەبىئىي. ھە، خىتاي بىزنى شۇ داۋاملىق دەيدۇكى، ھە، جۇڭگونى پارچىلىماقچى بولدى دەيدۇ. ۋاي ئادا، جۇڭگونى پارچىلىماقچى ئەمەس بىز. ئەي خىتاي! بىز جۇڭگونى پارچىلىماقچى ئەمەس. شەرقىي تۈركىستان جۇڭگو ئەمەس. جۇڭگو، يەنى خىتاي ئىشغال قىلىۋالغان تۇپراق بولۇپ، ئۆزىنىڭ ھەققانىي تەلىپىنى، ھەققانىي كۈرىشىنى، يەنى بۇ ھەققانىي كۈرىشى دېگىنىمىز ئۆزىنىڭ دۆلىتىنى ئۆزى قۇرۇپ چىقىشتىن ئىبارەت مۇشۇ ھەققانىي كۈرىشىنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بېسىۋېلىنغان تۇپراق خىتاينىڭ ئەمەس ئۇ. خوش. ئۇ سېنىڭ بولىدىغان بولسا، نېمە شەرقىي تۈركىستاننىڭ قىز ئوغۇللىرىنى كۇلىغا ئەچىرىپ تەربىيەلەيمەن دەپ قالىسەن سەن؟ نېمىشقا ئەچىرىپ كېتىسەن ئۇنى؟ بۈگۈن سەن نېمىدە بېسىۋېلىپ بولاپ، روھىي جەھەتتىن قوبۇل قىلدۇرالمىدىڭ بۇنى. شۇڭا كۇلىغا ئەچىرىپ، بۇ ياش ئۆسمۈر قىزلارنى يېتىشتۈرۈپ ئالدۇرۇپ، بۇ خىتاينى قوبۇل قىلالايدىغانچۇ مەنىۋى روھنى، مەنىۋى بۇ پىس، پاسكىنا روھنى سىڭدۈرۈپ قويۇپ، شەرقىي تۈركىستانغا چىقىرىۋەتسەك، ئاندىن خىتايلار، ماڭنۇر خىتاينى يېۋەتسەك، بولۇۋېلە ئوبدان باردى-كەلدى قىلىپ، ئېلىپ تېگىشىپ ياشايدۇ، دەپ شۇڭا ئەچىرىپ كېتىپ بارسا ئۇ يەرگە. مۇشۇ، باشقا مەقسەت يوق بۇ يەردە. ئۇنداق بولسا بىز ئەسكى ئىكەنمىز، سەن ئوبدان بولغاندىكىن ئەسكى نەرسىنى ھەممە ئادەم تاشلىۋېتىدۇ. سەن نېمىشقا تاشلىۋەتمەيسەن بىزنى؟ بىز گىلام چىرىۋالامىز ئەمدى. بۇ ئەسكى تۇرساق بىز. ئەسەبىي تۇرساق، بۇزغۇنچى تۇرساق، سېنىڭ تىلىڭ بويىچە ئېلىۋاتساق. بۇ ئەسكى ئادەم بىلەن سەنچۇ؟ تاشلاپ ئۆزىنىڭ يۇرتىنى ئۆزىگە بېرىپ چىقىپ كەتسەڭ بولمامدۇ؟ سەن ئوبدان بولغاندىن كېيىن. قائىدە بويىچە خەقنىڭ بىر نەرسىنى ئېلىۋالغان، خەقنىڭ ئۆيىگە ئوغرىلىققا كىرگەن، خەقنىڭ مال-مۈلكىنى بۇلىۋالغان كىشى مۇشۇ ئىنسانلىقتا جىنايەتچى دەپ ھېسابلىنىدۇ. ئەسكى دەپ ھېسابلىنىدىغان كىشى دەل ئاشۇ. خوش. شۇنداقمۇ، شۇنداق ئەمەسمۇ؟ يوق. ئەمدى خىتاي دەلچۇ. ئاي، ئەسكىلىكنى ئىپادىلەپ بېرىدىغان بارلىق ئەسكىلىكنىڭ ھەممىۋاسىنى، شۇ پائالىيەتنىڭ ھەممىۋاسىنى شۇ خىتاي قىلىۋاتىدۇ. يۇرتىمىزغا چىرىپ چىدىڭمۇ، بېسىۋالدىڭمۇ؟ مال-مۈلكىمىزنى ئېلىۋالدىڭمۇ؟ پېترول، ئەمدى خەقنىڭ چاپىنىنى ئېلىۋالساڭ، ئۇنىڭ چاپىنىنى سالدۇرۇۋالساڭ، ئۇنىڭ تەۋە خىتاي. سالدۇرۇۋاتىدىغۇ زاتەن. ھە، سالدۇرۇۋاتساڭ يەنە. كىيىم بىلەن ياغلىق، ھېچنېمىسى، ياغلىققا ئەپلىشىۋاتسا، رومالغا ئەپلىشىۋاتسا، كۆينىكىگە ئەپلىشىۋاتسا، تونغا ئەپلىشىۋاتسا، دوپپىسىغا ئەپلىشىۋاتسا. بۇنىڭ ھەممىنى قىلىپ بولدۇڭ ئەمدى. سەن، سېنىڭ ئوبدانلىقىڭ مۇشۇمۇ؟ سېنىڭ ئېسىللىكىڭ مۇشۇمۇ؟ سېنىڭ ئەخلاقىڭ مۇشۇمۇ؟ سېنىڭ مەدەنىيىتىڭ مۇشۇمۇ؟ بۇنداق مەدەنىيەتكە بىز نەپرەت ئوقۇيمىز بۇنىڭغا. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن بۇ قەھرىمان ئوغۇل-قىزلىرىمىزغا ئاللا رەھمەت قىلسۇن. شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىغا ئاللا رەھمەت قىلسۇن. ئاللانىڭ ياردىمى، ئاللانىڭ چوڭ كۈچ-قۇۋۋىتى ئۇلار بىلەن بىرگە بولسۇن. ئامىن. ئەمما مۇشۇ يەردە بەزى يەنە شۇنداق پىكىرلەر بار، مەسىلەن، مۇشۇ خىتايغا ئېلىپ بېرىلغان مۇشۇ بۈگۈنكى كۈندىكى مۇسۇلمانلارنىڭكى ئاجىزلىق ئەھۋالىمىزغا قاراپ تۇرۇپ، بىز بەك ئاجىز، يەنى كۈچ سېلىشتۇرمىسى جەھەتتىن بولسۇن، ھەممە جەھەتتىن بەك ئاجىز. بىزنىڭ ھېلىقى ئۇلارغا بولغان قارشىلىق ھەرىكەتلەر بۇ قىزىققانلىقتىن ئىبارەت، ھېچقانداق نەتىجىسى بولمايدۇ دېگەن قاراشلار. ئەمدى مۇشۇ پىكىر دەل ئاجىزلىقنى كەلتۈرۈپ تۇغۇۋاتقان تۇخۇم بۇ. مۇشۇ پىكىر. مۇسۇلمانلار ئاجىز ئەمەس. مۇسۇلمانلار زەئىپ ئەمەس. ئەمما مۇسۇلماننى زەئىپ كۆرسىتىۋاتقان، زەئىپ ھېس قىلدۇرۇۋاتقان دەل مۇشۇ ساختا سەپسەتە. ئۇلارمۇ شۇ. ھە. دەل مۇشۇ ساختا. مۇسۇلمانلار دۇنيادا ئەڭ كۈچلۈك. ئەمما ئۆزىنىڭ كۈچلۈك ئىكەنلىكىنى ئۆزى بىلمەيدۇ. ھېس قىلماقلىق. ھە، ئۆزىنىڭ بۈگۈن كىم بىلەن، نەدە، كىم بىلەن كۈرەش قىلىشىنى، نېمە ئۈچۈن كۈرەش قىلىشىنى، بىز بۈگۈن تەقەززا قىلغان بۇ جىھادىي ھەرىكەتنىڭچۇ ئاخىرى خۇلاسە نېمە بولۇشى ئىكەنلىكىنىچۇ توغرا تونۇشى، توغرا چۈشىنىشى لازىم. توغرا چۈشەندۈرۈشىمىز لازىم. ئۇنداق بولسا، ئۇنداق ئاجىز بولىدىغان. ئەگەر مۇشۇ پىكىرگە ئورتاق كېلىپ، بىر-بىرىگە ئىنساپلام قىلىدىغان بولسا، ھېچكىمنىڭ كۈچى يەتمەيدىكى بۈگۈن. قېنى ئەينى بۈگۈن. مەسىلەن، بۈگۈن بۇنى بىزنى دېسەك، يەنە قارىلىشى مۇمكىن. قارىلىساڭ قارىلغىن ئاداش. ئىراقتا، سۈرىيەدە بولاۋاتقان ئىشقا نېمىشقا كۈچۈڭ يەتمەيدۇ؟ دۇنيانىڭ ھەممىسى مۇشتلىشىپ تۇرۇپ ئاداش. ئەمما بۇ يەردىكى روھتا ئىنساپ يوق. بولمايدىغان ئىش بولسا مۇمكىن ئەمەس، كۈچ يەتمەيدۇ. كۈچلۈك مۇسۇلمانلار. بۇ كۈچ ئاجىز قىلىۋاتقان ئاشۇ سەپسەتە، ئاشۇ پىكىرنىڭ تۇخۇمى، ئۇنىڭ مىكروبلىرى دۇنيا تارقىتىپ بېرىپ سىلەرگە، سىلەر مەسىلەن دەپ قويىدۇكى، بىز ئاجىز، مۇسۇلمان دېگەن ئاجىز، بۈگۈن خۇدايا شۈكرى دەپ ياتساق بولدى. دەۋەرگەندىن كېيىن ئاشۇنداق بولۇپ ھەم مۇسۇلمانلىق يامان ئىتتىك تارقىلدى بۇ مىكروب. باكتېرىيە يامان تېز تارقايدىغان نەرسە. ئەڭ تېز تارقايدىغان نەرسە كېسەللىك يۇقتۇرىدىغان باكتېرىيە ئىتتىك تارقايدۇ. بۇ پىكىرنى بۇ مۇشۇ پىكىر دەل ھەممە يەرگە تارقىتىقلىق. ئەمما بۇ پىكىرنىڭ ئورنىغا ياق. مۇسۇلمانلار پەيغەمبەرنىڭ يولى بۇ. پەيغەمبەر تۇتقان يول بۇ. پەيغەمبەر بەرپا قىلغان ئادالەت بۇ. پەيغەمبەر قۇرغان دۆلەت بۇ. پەيغەمبەر قىلغان جىھاد، يەنى ئۇرۇش بۇ. مۇشۇ شەكىلدە ئىتتىپاقلىشىپ، شۇ شەكىلگە ئەمەل قىلىدىكەن، بەك كۈچىيىپ ماڭىدۇ. توغرا، كۈچەيگەن بولسا شۇنداق بولاتتى. ئەمما شۇ دەۋاتقان پىكىردە، مۇشۇ سۆزنى دەۋاتقان قېرىنداشلار، مەسىلەن، بۇ خۇدايا شۈكۈر دەپ ياشايلى دېمەكلىك. مۇسۇلمانلار كۈچ توپلىشى كېرەك. بىكاردىن بىكار ھېچقانداق نەتىجىسىز نۇرغۇن قۇربانلارنى بېرىپ كەلدۇق، ھازىرغىچە بېرىۋاتىمىز. ھېچقانداق نەتىجىسىز بۇ شەكىلدە ئۇلارنىڭ قول ئاستىدا نۇرغۇنلىغان باقىدىغان ئائىلىسى، ئۇ بۇ نەرسىسى بارتى. مۇشۇنداق ھېچبىر نەتىجە قولغا كەلتۈرمەستىن كېتىۋېرىپ، ۋەيران بولۇۋېرىپ، تارىختىن بۇيان شۇنداق بولۇپ كەلدۇق. بۇنداق بولغاننىڭ ئورنىغا ئۇ پىكىر كۈچ توپلىشىمىز كېرەكتى دەيدۇ. دېيىلىشكە. كۈچ توپلاش كېرەك دەيدۇ. مانا گەپنى ئاڭلاڭلار. دېيىلىشكە سىلەرگە توغرا كۆرۈنىدۇ. دەيدۇكى، رەسۇلۇللاھمۇ مەسىلەنگە ئۆز ۋاقتىدا كۈچى يەتمىگەندە، ئۆزىنىڭ ساھابىلىرىنىڭ كاپىرلار تەرىپىدىن ئۆلتۈرۈۋاتقانلىقىنى كۆرۈپ، ھېچقانداق قىلالمىغان، سەبرى قىلىڭلار دېگەن. ئاداش، ئۇ بۈگۈنكى، بۈگۈن مۇسۇلمانلار جەمئىيىتىنىڭ دۇنياسىنى ئېلىۋېيتىدىغان بولساق، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۇ دەۋرى ئەمەس ئۇ. خۇدايىم، ئۇنداق ئەمەس. سىلىنىڭ چۈشەنچىڭلار باشقا ھازىر. ما ئىككىيلەن مانا چۈشەندۈرەلمەيمىز ھازىر سىلەر بىلەن. مەن ئاجىزلىق كېلىمەن سىلەرگە بۇنى چۈشەندۈرۈشتىن. خوش. مەن سىلىنىڭكىنى چۈشىنىپ بولدۇم. ئەمما سىلەر مېنىڭكىنى، مەن چۈشەندۈرۈپ بېرىشكە تىلىم ئاجىزلىق كېلىدۇ ھازىر. ئىش ئۇنداق ئەمەس. شەخسىي يا، سىلىنىڭكىنى چۈشىنىپ بولدۇم. شەخسىي پىكرىم ئەمەس. ئوتتۇرىدىكى جەمئىيەتتە بار پىكىرنى ئوتتۇرىدا شۇنى تارقىتىۋاتقان نەرسە شۇ. شۇ، ئۇ توغرا، مەن خاتا دېمەكچى ئەمەس. ئەمما ئۇ باسقۇچتىن ئۆتۈلۈپ بولدى، مۇسۇلمانلار ئۆتەپ بولاپ تۇرۇپ، ھازىر بۈگۈن مۇسۇلمان بىلەن مۇسۇلماننى بىرلىككە كەلتۈرۈپ بولالمايدىغان خاپىلىققا دۇچ كېلىۋاتىمىز. ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالام ئېلىپ بېرىۋاتقان باشلانغاندىكى كۈرەش، ئۇ نېمە ئىدى؟ مۇھەممەد ئەلەيھىسسالام ئوتتۇرىدا قويغان لا ئىلاھە ئىللاللا دېگەن مۇشۇ كەلىمە، يەنى ئاللانىڭ شېرىكى يوق. كائىناتنى ئۆزى يالغۇز ياراتتى، يالغۇز باشقۇردى، يالغۇزچۇ قىيامەتنى بەرپا قىلىدۇ. جەننەت ۋە دوزاخنى ئۆزى يالغۇزچۇ، ھە، بەرپا قىلىدۇ ۋە بۇنىڭغىچۇ جازا ۋە مۇكاپاتنى ئۆزى بېرىدۇ. بارلىق بۇ ئارىلىقتىكى شەيئىلەرنىڭ ھەممىسىنى ئۇ ياراتتى، ئۇنىڭ رىزقىنى ئۇ بېرىدۇ. ئۇ ئۆلتۈرىدۇ، ئۇ تىرگۈزىدۇ. بۇ ھەققانىي كۈرەش، شۇنداقمۇ؟ مۇشۇ پىكىر، مۇشۇ كۈرەش بىلەن ئاندىنچۇ مۇشرىكلىك كۈرىشى ئوتتۇرىسىدا. دىنسىزلىق كۈرىشى ئوتتۇرىسىدا. يەنى خىتاي بىلەن بىزنىڭ ئارىلىقىمىزدا كۈرەش بىلەن ئوخشاش. بۇ يالغۇز بىر قىش قويلاپ ماڭدى بۇ. شۇ دەۋردە توغرا. بۈگۈن مۇسۇلمانلار 1.5 مىليارد مۇسۇلمانلار بار. مۇسۇلمانلارنىڭچۇ ئوتتۇرىغا قويغان ئىدېئولوگىيىسى، يەنى ئەقىل ئىگىلىرىنىڭ، مۇتلەق كۆپ ساندىكى ئەقىل ئىگىلىرى تەرىپىدىنچۇ مۇتلەق ئىمان بىلەن قوبۇل قىلىنمىغان بولسىمۇ، ئىلمىي جەھەتتە قوبۇل قىلىنغان بۈگۈنكى دەۋردە تۇرۇۋاتىمىز بىز. ئۇنى ئىمان بىلەن قوبۇل قىلمىدى. ئەمما بۇ يەردە بىر ھەقىقەت باركى، مۇھەممەدۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوتتۇرىدا قويغان قۇرئان ۋە ئۆزىنىڭچۇ ھەدىسلىرى بار، ئېلىپ بارغان پائالىيەتلىرى بار. بۇ پائالىيەتنىڭ ھەممىسى ئىلىم بىلەن، تەتقىقات بىلەن، بۈگۈنكى ئىلىم-پەن دۇنياسىدا ئىسپاتلىنىپ، ئېنىڭ بىر توغرا، ئىنسانىيەتكە پايدىلىق بىر نەرسە ئىكەنلىكى ئىسپاتلاندى. يەنى ھېچقانداق كىشى ئىنكار قىلالمايدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇ چاغدىچۇ تەتقىقاتچى ئەمەس ئۇ. دوكتور، پروفېسسور ئەمەس. ئۇ بۈگۈنكى لازېر نۇر، ئاتوم نۇرى، ئاتوم دەۋرى، ئېلېكترونلۇق دەۋاتقان بۈگۈنكى ئوپتىكىلىق دەۋردە ئەمەس ئۇ. بۈگۈن مۇشۇ جەمئىيەتكە يېتەكچىلىك قىلالايدىغان، مۇشۇ بۈگۈنكى بۇزۇلۇپ كەتكەنچۇ زامان ۋە ماكاننى ئوڭشاپ چىقالايدىغان پىكىرنى ۋە بىر ھەققانىيەتنى، بىر ئەخلاق، ئىنسانىيەتنىڭ ئىجتىمائىي مۇناسىۋەت، ئەخلاق ئۆلچىمىنى 1400 يىل بۇرۇن ئوتتۇرىدا قويۇپ، ئۇ بۈگۈن دۇچ كېلىۋاتقان، ئىنسانىيەت دۇچ كېلىۋاتقان بۈگۈنكى مەسىلىلەرنى بىر تەرەپ قىلالايدىغان توغرا ئەندىزىنى، توغرىلچۇ لايىھىنى ئوتتۇرىدا قويۇپ كەتتى ئۇ. ئەنە بۈگۈن بىز ئۆزىمىز بىر تەرەپ قىلالماي، ئەنە ئۆزىمىز توغرا چۈشىنەلمەي، توغرا خەلقىمىزغا، ئىنسانىيەت دۇنياسىغا توغرا شەكىلدە ئىپادىلەپ بېرەلمەي، ئېنىڭدىن كېيىن مۇسۇلمانلار بىز ئاجىز دەۋاتىدۇ. مەسىلە بۇ، بۇنى دەۋاتىمەن مەن. مۇسۇلمانلار ئەڭ كۈچلۈك. ھازىر دۇنيادا تۆت كىشىنىڭ بىرسى مۇسۇلمان دېگەن، بەش كىشىنىڭ بىرسى مۇسۇلمان دېگەن بولدى ئەمدى. يەنى 6.5 مىليارد مۇسۇلمان بار، ئىنسان بار دېسەك، بۈگۈن 1.5 مىليارد. يەنى 6.5 ئىنساننىڭچۇ بىرسىچۇ مۇسۇلمان دېگەن بولدى. 1.5 مۇسۇلمان دېگەن بولدى. بەدردىكى ئۇرۇش 10غا. 10غا تاقابىل تۇرۇش. ئۇھۇد، بەدردىن كېيىن ئۇھۇدتىكى ئىككىنچى قېتىملىق شۇ ئۇھۇد ئۇرۇشىدا ئىككىگە تاۋاق، ئۈچ كىشىدىن قاتساڭ مەيلى. بىرىنچى قېتىم 11دىن قاتسا جايىز. 10دىن قېچىشقا بولمايدۇ. بىر مۆمىن. بۈگۈن نەدە؟ بۇ ئىسلام دىنىنىڭ نۇرى، ئېنىڭچۇ ئىدىيىۋى پەلسەپىلىرى، ئېنىڭ ئەخلاق ئۆلچىمى، ئېنىڭ ئۆلگەندىن كېيىنكى ھاياتلىققا قارىشى، دۇنيادىكى ھاياتلىققا قارىشى، ئېنىڭ دۇنيادىكى ھايات ۋاقتىدا قىلىشقا تېگىشلىك مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيەتلىرى ھەممىسىنى ئوتتۇرىدا قويۇپ، مۇكەممەل شەكىلدە ئۇ دۆلەتنىڭچۇ ئاساسىي پىرىنسىپىغا، بىر دۆلەت ھاياتىغا ئايلىنىپ بولاپ، ئېنى ئايلاندۇرۇپ بېرىۋېتىپ مۇھەممەد ئەلەيھىسسالام، ئاندىن بۇنىچۇ چىڭ تۇتساڭلار ئازماسسىلەر، يەنى قۇرئاننى ۋە سۈننەتنى چىڭ تۇتساڭلار ئازمايسىلەر دېدى. ئۇ دېگەن نەرسە شۇ چاغدا دۆلەتتى ئۇ. بۈگۈن مۇسۇلمانلار ئۆزى كۈچلۈك، ئۆزىنىڭ كۈچلۈك ئىكەنلىكىنى ئۇقمايدۇ. بىر ئادەمنىڭ كۈچلۈك بولۇش، مەن بۈگۈن كۈچۈم ئەمەس، سىلەرگە كۈچۈم يەتمەسلىكى مۇمكىن. ئەمما پىكىر كۈچلۈك بولۇش كېرەك. خوش. بىز بىر ئادەمنىڭ قېشىغا كېلىپ، ئۆلگەندىن كېيىن نېمە ئىش بولىدۇ دېسە جاۋاب بېرەلمەيدۇ ئىكەن. بىز جاۋاب بېرەلەيمىز ئەمدى. ئىسلام جاۋاب بېرىدۇ. بۇ نېمىدىن دېرەك بېرىدۇ؟ كۈچلۈكلۈكنىڭ دېرەك بېرىدۇ. ئۆلۈمنىڭ ئارقىسىدا نېمە بار؟ دېگەن مەسىلىگە جاۋاب بېرەلمەيدۇ. بۈگۈن خىتايدىن بېرىپ، مەسىلەن، جۇڭگونى سوراۋاتقان شى جىنپىڭ دەيدىغان ماڭا خىتاي بار ئەنە. چوشقىغا ئوخشايدىغان خىتاي. خىتايدىن بېرىپ، ئۆلۈمنىڭ ئارقىسىدا نېمە بار دېسەك، جاۋاب بېرەلمەيدىكەن. ئاشۇ ئەقىللىق بولامدۇ ئەمدى؟ سەن نەدىن كەلدىڭ، نەگە بارىسەن؟ بۈگۈن بۇ دۆلەتنىڭ رەئىسى بولۇشتىكى مەقسىتىڭ نېمە دېسەك، جاۋاب بېرەلمەيدۇ. ئۇقمايدۇ. بۇ كۈچلۈكلۈك پىكىر بىلەن بولىدۇ. بۈگۈن نېمە ئۈچۈن بىزنى تىللايدۇ؟ نۇرغۇن ئادەم توردا يېزىپ تىللايدۇ. بىز پىكرىي جەھەتتە كۈچلۈك، ئەلھەمدۇلىللا. شۇڭا سەن پاسىقلارمۇ ئەنسىرەيدۇ، خىتايمۇ ئەنسىرەيدۇ. مۇناپىقلارمۇ ئەنسىرەيدۇ. نېمىشقا؟ پىكىر كۈچلۈك. مەندە ئەسكەر بارمۇ؟ يوق. ئىقتىساد بارمۇ؟ يوق. كۈچ بارمۇ؟ يوق. نېمە بار؟ ئاللاغا بولغان بىر سىدىق ساداقەت، خىتايغا قارشى جىھاد ئاچساق، ئاللانىڭ ياردەم بېرىدۇ دېگەن شەكسىز بىر ئىشەنچ بار بىزدە. شۇڭا ئاندىن بۇ پىكىر سېنىچۇ، بېشىڭنى قويۇپ چۆگىلىتىپ بەرگەندەك، بىز ئاڭلاپ بېشىڭ قېيىپ كېتىدۇ ئاندىن. بىر قېتىم ئاڭلىغاندىن كېيىن بېشىڭ چۆگىلەپ كېتىپ، سېنىڭ چۈشەنچىڭ بىر يەردە، بىز ئوتتۇرىدا قويۇۋاتقان بىر نەرسە. بۇ ئىسلام بۇ. ئاندىن بېشىڭ قېيىپ كېتىپ، ئاندىن سەن يا دىكىلدەپ، دەپ، ئاندىن ئۆزۈڭ خالىغانچە بىر نېمە دەپ، ئۆزۈڭنىمۇ گۇناھكار، مېنىمۇچۇ، ئاللا ئەپۇ قىلدى، ئاللا مەغپىرەت قىلدى. بۇ شەكىلدە كېتىپ بارىدۇ. شۇڭا بۇ شەكىلدىكى بۇ نەرسە بۈگۈن كۈچ، ھە، بىر ئاخشامدا بولمايدۇ. كۈچنىڭ سىلى دېگەندىكىدەكچۇ كۈچلۈك بولۇشى شۇ ھەرىكەتنىڭ تەدرىجىي ئېلىپ بېرىلىش ئارقىلىق ئانا كۈچ شەكىللىنىدۇ. سىلى نېمە دېدىڭ باياتىن؟ 2009-يىلدىن باشلاپ باشلانغان ھەرىكەتلەر، ھە، بىر نەتىجە بولمىدىمۇ؟ بولدى. ئۇ بۈگۈن خىتاي قويۇپ، ئەتىسى دۆلەتنى قۇرۇپ چىقىدىغان ئىش بولۇپ قالسا، بىزگە ئاشمايدىكى بۇ. ئەتىسىلا چىقىدۇ ئۇ يەردە. بىر خوتەنگىچە دۆلەت قۇرىمەن دەپ چىقىدۇ ئۇ چاغدا. خوتەن خەق دۆلەت قۇرۇۋاتقان دۆلەتنىڭ ئۆزىنىڭ دۆلىتى بار. شۇ دۆلەتنى، بار دۆلەتنى، ھاكىمىيەتنى مەن سۈرىمەن دەپ چىقىۋاتقان خوتەن خەقلەر بار. ئايدا خوتەن خەقلەر چىقىپ دۆلەت قۇرۇلۇپ بولغاندىن كېيىن. بۈگۈن، ھە، بىز ئەڭ مۈشكۈل، مەشەققەتلىك، بۇنىڭ ئاخىرقىسى ئۆلۈم بىلەن، پاجىئە بىلەن، سۈرگۈن بىلەن، ھە، خانىۋەيرانچىلىق بىلەن نەتىجىلىنىدىغان بىر ھەرىكەتنىچۇ بىز تەشەببۇس قىلىۋاتىمىز. ھە، كىشى ئىنسانلارنىڭ كۆزىدە، كۆرۈنۈشىدە. ئەلبەتتە، راست، ئەمەلىيەتمۇ شۇنداق. خوش. ئەمما بۇنىڭ ئۆلگەندىن كېيىنكى نەتىجىسى شۇ ئىزباسارلىققا ئېلىپ كېلىدىغانچۇ بەخت سائادىتىنى ئويلاپ، ئاندىن ئېلىپ بېرىۋاتىمىز بۇ ھەرىكەتنى. بۇ ئەمدى مۇشۇ بىلەن توختاپ قالامدا؟ خىتاي نېمە ئۈچۈن ئەنسىرەيدۇ؟ بۇ ھەرىكەت پۈتكۈل دۇنيا مۇجاھىدلىرىنىڭ، مۇسۇلمانلارنىڭ ئورتاق بىر ھەرىكىتىگە، ھەقىقىي ئىنسانلىقنىڭ بىر ھەرىكىتىگە ئايلانغاندىن كېيىنلا خىتاي شەرقىي تۈركىستان بىر كېچە تۇرماي ماڭىدۇ. بۈگۈن قونۇۋالاي دېمەي، ئاستا ماڭىلى دەپ ماڭىدۇ، كۈدە كۆپسە يۈدۈرۈپ ماڭىدۇ. بىزمۇچۇ، ئاي كولىغا، ئاي ماشىناڭغا ھەممىنى باكاغا بەسمە، بېلەتمۇ ئالمايمىز، كەتكىن دەپ يولنى راۋان قىلىپ، كېلىشىڭ دۇرۇس ئەمەس، كېتىشىڭ ھازىر دەپ يولغا قويۇۋېتىمىز، ئاستا كېتىدۇ. ئۇ خىتاينى قىلالمايدۇ دەيدۇ. ھەي! ئاي، سۈرىيە، ئاشۇ ئىراقتىكى ئەھۋالنى بىر كۆرۈپ باقە خىتاي. خىتاينى ئاشۇنداق قىلىپ باقىلى قېنى. قانداق قىلىدىكەن؟ خىتايغا بىر كۆكۈتۈپ كۇلىدا بىر قويغاندىكىن، كۇلىدا ئولتۇراپ تۇرۇپ تىترەيدۇ خىتاي. جۇما ئۇقتۇڭلارمۇ؟ شۇڭا بىز بۇ روھنى شەرقىي تۈركىستان نامايەندە قىلىشىمىز كېرەك. كۇلىدا جېنىنى باقالماي خىتاي ئاۋات جان باقىمەن دەپ چىقىدۇ ئۇ يەردە. دەپ، سۈرگۈنگە، شۇ كۆپەمنى مالماي ماڭاي دەيدۇ گوي. ئاينداق قوغلىۋېتىمىز يەنە ئىنشائاللا. چۈنكى بىزنىڭ بۇ پىكىرنىڭ ساھىبى كىم؟ ئاللا. بىز بىلەن كىم بار؟ ئاللا بار. بىز بىلەن كىم بار؟ پەرىشتىلەر بار. ھەقىقىي قەلبى ئىمان ۋە ئىسلام بىلەن نۇرلانغان ھەقىقىي مۇجاھىدلار بار دەپ مېڭىۋاتىمىز بۇ يەردە. تامام. رەھمەت، يەنى بۇ ماۋزۇ ياخشى ئېچىلدى. ئەمدى مۇشۇ خىتاينىڭكى ھازىر، مەسىلەن، مۇشۇ يۇقىرىدا سۆزلەپ ئۆتكەندەك زۇلۇملار سەۋەبىدىن ئارقا-ئارقا بولۇۋاتقان، مىللىتىمىزگە بولۇۋاتقان بۇ زۇلۇملار، بېسىملار سەۋەبىدىن، بىر قانچە يىللاردىن بۇيان شۇ خىتاينىڭ زۇلۇملىرىدىن قېچىپ ھىجرەت قىلىۋاتقان نۇرغۇن قېرىنداشلىرىمىز چىققان بولدى ھەر قايسى دۆلەتلەرگە. مۇشۇ تايلاندتا تۇتۇلۇپ قالغان شۇ جەرياندا 300 ئۇيغۇر مەسىلىسى يېقىندا تۈركىيە ئاخباراتلىرىدىمۇ تىلغا ئېلىنىپ، تۈركىيە بۇنىڭغا كۆڭۈل بۆلىدىغانلىقى، 300 ئۇيغۇرنى ئەكېلىدىغانلىقى توغرۇلۇق خەۋەرلەر چىققاندىن كېيىن، بۇنىڭغا خىتاي چىچاڭشىپ، تۈركىيەنى بىۋاسىتە تىلغا ئالمىغان بولسىمۇ، تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭكى سۆزچىسى خۇا چۈنيىڭ دېگەن خىتاي ئارقىلىق شۇ ھېلىقى ئۆزىنىڭ ئىشىنى قىلسۇن دېگەندەك، مەسىلەن، شۇ باياناتنىڭ نېمىسىنى ئۆتۈپ ئۆتەي مەن، ئىشارەت شەكلىدە. تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇش ئوغلۇنىڭ ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈشىگە ۋە ئەنقەرەنىڭ مۇساپىرلارنى تۈركىيەگە قايتۇرۇپ كېلىمىز دېگەن باياناتىغا يېپىق ھالدا نارازىلىق بىلدۈرۈپ، تايلاندتا ساقچىلارنىڭ قولىغا چۈشۈپ قالغان مۇساپىر ئۇيغۇرلار ھەققىدە بايانات ئېلان قىلغان خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىسى خۇا چۈنيىڭ مۇنداق دېدى: بۇ ئىش خىتاي بىلەن تايلاند ھۆكۈمىتى ئوتتۇرىسىدىكى مەسىلىدۇر. مەلۇم دۆلەت بۇ مەسىلىگە كۆڭۈل بۆلۈشتىن ۋاز كېچىشى كېرەك. مەلۇم دۆلەتتىن بۇ مەسىلىگە ئارىلىشىشنى دەرھال توختىتىشىنى، قىلغان ئىشلىرى ۋە دېگەن گەپلىرىگە دىققەت قىلىشىنى، قانۇنسىز كۆچمەنلىك قىلمىشلىرىغا يانتاياق بولىدىغان ئىشلاردىن ئۇزاق تۇرۇشلىرىنى ئۈمىد قىلىمىز، دەپ بۇ شەكىلدە بايانات بەردى. خىتاينىڭ بەرگەن باياناتى بۇ. خىتاينىڭ باياناتى بۇ. يەنى. ئەمدى مۇشۇ بايانات ھەققىدە سىلەرنىڭ پىكىرلىرى. دۇنيادا كىشىلەرنىڭ باشقا دۆلەتلەرنىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشماسلىق دېگەن ھىندىستان ئوتتۇرىدا قويغان بىر پىكىر بار. ئۇ گەپ ۋە ئۇ دۆلەت قانداق قىلسا، نېمە ئىش قىلسا، ئۆزىنىڭ خەلقىنى قانداق قىلسا بولىدۇ دېگەن مەنانى ئىپادىلىمەيدۇ ئەمدى. توغرا بولغان سىياسىي تۈزۈمىنى، ئۆزىنىڭ ھاكىمىيىتىنى مۇشۇ مەشرۇ، يەنى ئىنسانلىقتا قوبۇل قىلالىغان، قوبۇل قىلغان، بۇ ئىنسانلىق ئېتىراپ قىلغان بىر ئەخلاق، ئىجتىمائىي مۇناسىۋەت ئۆلچىمى بار. بۇ ئۆلچەمنى يول قويسا، ئاندىن سىياسىي بولىدىغان گەپ. بۇ ئۆلچەمنى قانۇنلاشتۇرسا شۇ دۆلەت سىياسىي بىر پروگراممىغا، دۆلەتنىڭ سىياسىي پىرىنسىپى بولىدۇ. ھە، ئۇ شۇنى كۆزدە تۇتىدۇ ئىچكى ئىشلار. شۇ شەكىلدە باشقۇرسىڭىز، ئېنىڭغا ھېچكىم ئارىلىشىپ، ئۇنى ئۇنداق قىل، بۇنى بۇنداق قىل دېيىش بىر ھەققى، ھوقۇقى، بۇنداق بىر ئەخلاق ئۆلچىمى يوق دەپ قارىتىلغان، بۇ يەرگە قارىتىلغان سۆز. ئەمدى بۇ يەردە ئۇنىڭلىق بىلەن ئاندىن سەن خەلقىڭنى ئۆتتەرسەڭمۇ، چاپساڭمۇ، خالىغانچە شۇ دەپسەندە قىلساڭمۇ، يەنى خالىغانچە يوق ئېتىشكە مەجبۇرلىساڭمۇ، قالاپتۇ دېگەنلىك مەنانى ئىپادىلىمەيدۇ ئەمدى. شەرقىي تۈركىستاندا 35 مىليونچە ئىنسان بار. خىتاي بۈگۈن 8 مىليون دېدى. ئەي خىتاي! بۇ قانداق 8 مىليون ئىش قىلسا، بۇ 90-يىلدىكى ستاتىستىكىدا 7 مىليون 800 مىڭ، 900 مىڭ ئەتراپىدا. شۇنداق 8 مىليون 90-يىلدىكى ستاتىستىكا. بۇ 25 يىلنىڭ مابەينى نېمە دېيىلماي تۇردۇم بۇ ئادەم. رەسمىي ھوشسىز خىتاي، ئەقىلسىز. ئەمدى بۇ خەلقنى يوقىتىۋەتسەڭ مەيلى دەپ قاراپ تۇرۇشى لازىم، ئەمدى ئىچكى ئىشىغا ئارىلاشمايدۇ. ئىش يوق. بىر ئىنسانلىق دەيدىغان بىر نەرسە بار. بۇنى خىتايدىن باشقا دۇنيادا ھەممىسى ئېتىراپ قىلىدۇ، ئىنسانلىق دېگەن بىر ئۇقۇم ۋە ئەخلاق ئۆلچىمى بار. ئىنسانلىق پىرىنسىپى بار. ما دۇنيا بۈگۈن ئىسلامدىن بۇرۇن، ئىماندىن بۇرۇن ئىنسانلىقنى ئوتتۇرىغا قويدى. تۈركىيەدە ما قىلىۋاتقان نەزەرىيە بۇ سەپسەتە ئەمدى. ئىنسانلىقنى ئىنسان قىلىپ تۇرىدىغان نەرسە نېمە؟ ئىسلام ئۇ. خوش. ئىسلام، ئىمان باشتا بولۇشى لازىم. بۈگۈن سەن ئىنسانلىق دەپتىڭ، ئىنسانلىق توغرىسىدا گەپ ئاچىدىغان بولاپ قالساق، بۇ بىزنى ئەمدى باشقا بىر ئادەمگە قاتارغا ئۆتكۈزۈپ، شۇ گەپ ئىنسان قىلىۋاتقان ئىشنى، ھەرىكەتلىرىنى، پائالىيەتلىرىنى، جىنايەتچىلىرىنى ئاغزىمىزدا سۆزلەيدىغان بولساق، ماگۇ ئادەم ئەمەسكەن دەيسىلەر. بىز قىلمايمىز ئەنە، قارشى بىز. ئەمما شۇ ئىنسانلىق قىلىۋاتقان جىنايەتنى، مۇنداق، مۇنداق جىنايەت بار يەر يۈزىدە دېسەك، مېنى ئەخلاقسىز دەيسەن. ئەمدى خىتاي بۈگۈن ئىچكى ئىشىغا ئارىلاشماسلىق دېگەن بۇ نۇقتىدا بۈگۈن ھەددىدىن ئېشىپ، ئەمدى توغرا چۈشەندۈرمەي، بىزنىڭ ئىشىمىزغا ئارىلاشماس بولدى دەيدۇ. مەن شۇنداق مىسال كەلتۈرۈپ، ھە، خىتاي شياڭگاڭنى ئەنگلىيە، بېسىۋالدى. 100 يىللىقىنى ساتتى. 100 يىللىقىنى. شۇ چاغدىكى مەۋجۇت خىتاي ھۆكۈمىتى ئەمدى. ئەمدى ئۇنى سەن قىلغان شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان قىرغىنچىلىقىڭنى ئەنگلىيە قىلغان بولسا، سەن ئەنگلىيەنىڭ ئىچكى ئىشى دەمتىڭ، دېمەمتىڭ؟ بۈگۈن سەن شىمالىي كورېيە، جەنۇبىي كورېيە دەپ ئىككىگە بۆلۈنگەن، سەن بىلەن قوشنا بىر دۆلەت بار. سېنىڭ بىلەن دىنىڭ بىر، ئۆرپ-ئادەت، مەدەنىيىتىڭ بىر، فىزىيولوگىيەلىك قۇرۇلماڭ ئوخشاش. بىر خەلق بار. ئىنسان مەخلۇق. ئۇ مەخلۇقلار ئاشادە بىر تەرەپنى قوللاۋاتسا، بىر تەرەپنى بېسىۋاتسا. ئۇ يەردە خالىغانچە ئاشۇ ئادەمنى ئۆتتۈرسە. ياكى ياپونىيە قىلسا بۇ ئىشنى، ياكى ۋيېتنام قىلسا. سەن بىلەن ئوخشاش دىنىڭ، چىراي شەكلىڭ، مەدەنىيىتىڭ بىر ئەمدى. ئەمدى مۇشۇ ئادەمنى خالىغانچە ياكى ئىسلام دۇنياسىدىن ياكى ئېنىڭدىن غەيرىي باشقا بىر دۆلەت كىرىپ بېسىۋالسا، سەن ئىچكى ئىشى دەپ قايلاپ تۇرامسەن؟ قانداق ئىچكى ئىشى بولىدۇ؟ دۇنيادا ئىنسانلىق دېگەن بىر نەرسە بار. مەن قوشنىسىغا يا بىر يەردە شۇ قالايمىقان ئىش، ئۇرۇش، تىللاش، ھاقارەت، خورلىنىشقا ئۇچرىسا يا خورلىسا، ئۇ ئىنسانلىق، ئۇ ئېنىڭ بىلەن ئالاقىسى يوق. ئىنسانلىق ئاشادىچۇ، ئۆزىنىچۇ ئىپادىلىشى لازىم. ئىنسانلىق ئۆزىنىچۇ جاكارلىشى لازىمكى، بۇ ئىنسانلىق ئەمەس. بۇنىڭغا بىز قارشى تۇرىمىز. بۇ جىنايەت. بۇنىڭغىچۇ ئىنسانلىق يول قويمايدۇ دەپ ئىنسانلىق تەبىئىي ھالدىچۇ مەيدانغا چىقىپ جاكارلايدۇ ئۆزىنىڭ ئىنسانلىقىنى. خوش. بۈگۈن شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بۇ جۇغراپىيەدە بۇنى پۈتكۈل ئىنسانلىق، بۇ تۈركىيە ئەمەس بۇنى. پۈتكۈل ئىنسانلىق خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان جىنايى قىلمىشلىرىنى، قىرغىنچىلىق ھەرىكەتلىرىنى، ئۇ يەردە شۇ بىر مىللەتنى، بىر خەلقنى شۇ يوق قىلىشتىن ئىبارەت بۇ جىنايى قىلمىشقا پۈتكۈل ئىنسانلىق قارشى تۇرۇشى لازىم. بۇ تۈركىيە ئىنسانلىقتىن ئىبارەت بۇ ۋەزىپىسىنى ئادا قىلىش ئۈچۈن قېرىنداشلىقنى قويۇپتۇ ئاداش. بۇ يەردە بىر ئىنسانلىق بار، بۇ يەردە نورمال. تۈركىيەنىڭ كۆپ ساندىكىسى مۇسۇلمان تېخى. سېنىڭ ئۇ يەردە قىلىۋاتقان جىنايەتلىرىڭگە قارشى بىر توغرا سۆزنى قىلمىسا بولامدۇ ئەمدى؟ سېنىڭ قىلغىنىڭلام توغرا، باشقىلارنىڭ قىلغىنى خاتا. شەرقىي تۈركىستان سېنىڭ دۆلىتىڭ ئەمەسكى. تۈركىيە شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇرنىلام ئەمەس، شەرقىي تۈركىستانلىق ئۆزىنىڭ قېرىنداشلىرىنىلام ئەمەس. بۈگۈن خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىق، خىتاي كوممۇنىستىك دائىرىلىرى بېيجىڭ خەلقىنى ئاشۇنداق قىلسا قارشى تۇرىدۇ ئېنىڭغا. خوش. خىتاي خەلقىنى خىتاي ئاشۇنداق قىلىدىكەن، ئېنىڭ قارشى تۇرىدۇ، بۇ ئىنسانلىق بۇ. شۇڭا بۇ نەرسىنى، بۇنى بۇ شەكىلدە چۈشىنىشىمىز لازىم بۇ يەردە. خىتاي ھەممە ئادەمگە مۇتتەھەم ئۇششۇق يېتىۋالدىغۇ بۇ. ئۆزۈڭ ۋاي مۇشۇنچىۋالا ئىشنى قىلساڭ. ھەي، بۈگۈن بىز مۇشۇ 50 يىلنىڭ بويىدا خىتاي تىلىنى ئوقۇۋاتىدۇ. ما زېھنىنى بۇزۇۋەتكەندىن كېيىن، ما خىتاي تىلىنى بىلىدىغان گۇيدىن بىرسى چىقىپ، بۇ يەردە ئولتۇرۇپ قايسى تىل سۆزلىسەڭ، ھە، خىتاي دەپ خىتايچە خىتاي خەلقىگىچۇ سۆزلىشىش لازىم. بۇنىڭ ئىدىيىسى ئازاد بولمىغاندىن كېيىن، خىتاي تىلىنى بىلىپمۇچۇ خىتايغا قارشى توغرا سۆز قىلمايۋاتىدۇ. نېمە دەيدۇ، خىتايغا قارشى گەپ قىلساڭ مىللەتچى بولۇپ قالىسەن دېگەن ما سەپسەتە يالغان كېزبا. مۇشۇنىڭ قۇربانى بولاپ كېتىپ بارىدۇ خەلقىمىز، مۇسۇلمان قېرىنداشلىرىمىز ھازىر. ھەي، بۇ ھەممە يەردە ئۆزىنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن، دۇنيا ۋە ئاخىرەتلىك سائادەت ئۈچۈن كۈرەش قىلسا، جىھاد قىلسا، ئەمدى مىللەتچى دېمەيسەن. ئافغانىستاندا قىلسا، ئەمدى مىللەتچى دېمەيسەن. سۈرىيەدە قىلسا، ئىراقتا قىلسا، ئەمدى مىللەتچى دېمەيسەن. چېچېنىيە، نېمىدە قىلسا، مىللەتچى دېمەيسەن. پەقەت خىتايغا قارشى تۇرىمىز، خىتايغا قارشى جىھاد ئېچىلىش كېرەك دېسەكلا، بۇ مىللەتچى دەيدۇ. بۇ تۆھمەتخور گۇيلارنى ئاللا بىر تەرەپ قىلسۇن ئەمدى. بۇ گۇينىڭ يۈزىنى ئاللا تائالا دۇنيا ۋە ئاخىرەتتە قارا قوپقۇزىدۇ بۇ گۇينى. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ يەردە بۇ تۈركىيەنىڭ بۇنىڭغا، شەرقىي تۈركىستانلىق ئۇ مۇھاجىر قېرىنداشلىرىمىزغا ئاللا رەھمەت قىلسۇن، ئاللا ياردەم قىلسۇن. تۈركىيەنىڭ بۇ يەردىكى توغرا سۆزنى قىلىشى، ئۇ ئىنسانلىق مەجبۇرىيەتنى ئادا قىلىش، ئىنسانلىقنى ئىپادىلەش ئۈچۈن قىلىۋاتىدۇ. خىتاي ئىنسانلىقتىن نېسىبىسىنى ئالمىغان بىر مەخلۇق بولغانلىقى ئۈچۈن نەدە ئىنسانلىق، نەدە مەرھەمەت، نەدە ياخشىلىق بولسا، شۇنىڭغا دۈشمەنلىك قىلىدۇ ئەمدى ئۇ مەخلۇق. خەير بولدى، ئۇنداق بولسا ناھايىتى ياخشى سۆھبەت بولدى. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرۈشلەر، شۇنداق قىلىپ بۇ قېتىملىق سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشقان بولدى. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەن ھۆرمەتلىك ئابدۇقادىر ئەپچان ئاكىمىزغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت، ئاللا رازى بولسۇن. يەنە بىر قېتىملىق يېڭى سۆھبەت پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى جانابى مانا ھېلىقى ئالدىن باياتىن 11 دېگەن يەر، ھېلىقى 20 دېگەن يەر، شۇنى ئېلىۋېتىپ قويسا بولدى، ما بالىلار. تەھرىرچى يوق ھازىر، بولۇۋاتقان خاپىلىق ما. بار، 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 ما بالىلار ئېلىۋېتىدۇ. 10 دېگەننى قويۇپ قويسىز. بەدرىدە 10. ئىككى بالىدا يا. ئىلاھىي تەجەللى قىل. داۋام، داۋام، چېكىمگە داۋام. قايتا مۇشۇ مەن ئاخىرىدا خوش دېمىدىم تېخى. ئېكرانغا چىقىرىڭلار. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنداق قىلىپ بۇ قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا يېڭى بىر قېتىملىق سۆھبەت پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد سۆيەر نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەك. بۇ جىنايى قىلمىشلىققا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى.